Băi, sociți, sociți. هذا اصلا بلا اه ادر واتنا ولا ليال غبدان مسكينته اه او هويد اه يا المهن او قروخده بدن ايا غالدي وا او تاغنت هي ان حدا لا قادن هيا marka en ducayay usoo ducayay gabadhan Soomaaliyeed gaalada ka qaadan lahayd waa kuwana halkaan joogan gaalada qaadan lahayd waa kuwana halkaan taagan Cali ibn Salaam marka usoo ducay ya gaalada ka qaadan lahayd waa kuwana hooyada laga qaadan ilmihiid waa tan aanahay u sameysanaysa waa ilmo qurux badan ما شاء الله هو يدنا واتنا المهد اللي قاعدنا هيو ودعية إلهي نشرك وذا كبد باديو آمين مركة إن إن المهان قال دي قاعدنا هيد أيه وتجان إلهي هبد باديو فضلا محن قعد صلنا قيبها كل دون إيش اللي يدع علماء الدين ك إن أضياش دقن ك إن جنع ستة هو يدنا الصوماليات إن يقر جيران أو هليان أو المهان الصوماليات أو قالوا أي قاعدنا يسوا أي بد باديان een walaal lay magaca xamdi walaal lay ilaahay ilmaha ku xifdi maxay ku haystaan walaal waxbay kuma haystaan dad darre ku haystaan waxbay kuma haystaan dad awada deganeen baan kala nimaanay hay marka boolis way ku soo deena marka boolis kara waxa ku dhahay magaalada adigu ima keenin hay inta way hawl ilmaha bay marka kuwan may wax jaldara sarfiya ku soo direy marka ma maxkamad waraaq ka haystaan hay hay waxay soo diray gabadhii gurigana hayd Somali. I'm going to go to the house. ay halkaan taagan yihiin een inay u gargaaraan oo hadii la ay ku idmahayo oo kuwa halkaas taagan gaalada qaadan lahayd een marka waxa haydana qoman inaad u gargaartaan oo meesha guriga siinaysa gabadhan ha loo kaco xir Allah insi Soomaaliyeey muslimo gabadhan Soomaaliyeed hal badbaadiyo een adar telefoonkaaga sheeg dadka caalamka walaahi ma balayna ya war gabad telefoonkaaga hore sheeg wad soo furana ma taxustaa san number malee ya lagaas maya gabadha in lacag loo aruriyo ma rabto naagta naagta in tiray waay waxay ku tiri lacag loo waxay tiri ma rabto maya in lagu garab istaago looyarada wax kasta ma rabo looyar gaana wal looyaro maya haday ku dhibaan ma dad in casays ha looyar soo ma hada walaal ku waxday waxa ka tagay maya waa lagu heelin dadkaagi baa kula soo xireen Soomaali weyn jaaliyad waa lagu garab istaagi adar macaane waa adar dhigaaga oo dhigaaga iyo dhacankaaga baa naadir macaane haye labark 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 ku yeeri shaqada adar macaane adar rujaa adar waa dadkaaga mar haye 1 haye 4 haye 7 haye 8 haye 7 haye 2 haye 9 haye 0 haye ku cilaa Soomaali ku sheeg 6 hal 4 6 hal 4 astadala 8 astadaba 2 9 0 9 ma af Soomaali ku sheeg tartiib 6 hal 4 ها ليه هالافر بوريس هذا بس هو قال لك رسبوا ليه هالافر هي ليه هالافر ليه هالافر هي دبا سداد دبا لابو قدر مع النمبر دمستر صوب لو ليه هالافر اوكي ليه هالافر احنا نقول يا هذا احنا ناخذ كذا العلم زيد ليه هالافر ليه هالافر ان المهان ايا لا قادنيا سد جيدان ان ادر الله كو غرغار مغاغي مخو اها عبد المحمد
حاج حمدي محمد حاج نيناستي أبو محي هيد حاج سعيد ولا يقانا سمالوات غان ها قبل كيد دقنا جرتي رباصاصة إلهي أكوه اليوم دي جاي دعانكي وحنا كعصا يا دم ما نمت الصومالية قبل دواد مغشين تليفون كده واد مغشين مسكين كله أو هال هالهم بهال كان تاجن وحنا دين كعصا يا قربها والو وشبي وحنا لقوا مهيو كل علم قاعد قادر مرلبات حمدي محمد أحمد حاج سعيد حاج سعيد بقى مركب محمد أحمد حاج سعيد طح أو رباصاصة ده أو يقانو عارو تاجر دوادتها أدير الله كوجر جارو الأخياري سادو شدان ومسكين كالله إذا الله يه قبضنا الله اللي يه تلفون كين هل كان وايدين سجلني وانيدين سجلني مرة بعض قال لي قادن الله هذا أي مادين ما بحين قال لي ناقي مت واقوان قال لي واقوان كان تاجد واقوانا كات واتنا مدود بوليس كي هذا وعين هل كان يتغيهن ناكتر مدوغة أي قادم إيسا hey, are you children from children's service from children's service okay excuse me أكو أنا قال دي بوليس كي يتغيهن أنا وانا وان كدب التغيهن بوليس كي يكينين سك بناك بحيه بولس بالو يري غبدي بولس كي بالو يري سدو جدان بولس كو كواس ناكت كلو عدان كيد بلا تاغن سي علمها لو قاتو سي علمها لو قاتو محكمه دا لو ما هيستو ان جاليه دا سوماليت ان جاليه دا سوماليت ودو جدان So what is the problem, ma'am, please? We are community leaders. I'm a community leader, so we can help you. What is the problem? We can help you. What is the problem? Do you have a letter from court or anything? Or is there a problem from children's service or anything? We'd like to know. It's not a problem. You can tell us, so we can help you as a community. And Boliski wa lawyer is Sadu Chedan, Boliski in Wakas, and Mesh and America, Arurti Somalia, Wakuda Yahin, Dumarki Wakuda Yahin, Nemanka Somalia, Inta Urgudan, Okokan, Aye Gabdaha Selayan, or Saharian, or Mela Wadakan, Gabadi Elisid, or Herbosa, had the Buda Kuchita, Wahanko Sonia, Dutka, Kusuan, Chalieda, Columbus, Kaibe Kaladur, Ulmaudinka, Dumarka, and Ganasatada, Fadlan, Deg the Guimada, Mesh and Choga Wadaraktan. قبل السدك ده هلا سو جارو هذا مسلم حلال أتيهم هلا سوي ما دو إن هلا هلا حتى هذي أنت جالا قادان لهيد إن مرة المها ده سوماليات أو إهلا أي قادان أو هيان إن قبل ده نميل دتشيو جورنا لو دتشيو هذي وحكي خلدي هين قبل ده لفت كده مرة قران صار يدين صار لسميه لكن المه إن لقاته قبل ده ناسي ورته ووحن آد وحن هاي مشان والوضع يعمي تاليات سوماليات أو حلال ما شرته تاليات إسقال ما يستنى سقبيل يقرن يبقت ينجسني ما يمعارض يمحافظ يوحدنا يضد مارقتي أن مدى سنين بمارقتي هج يهلك مل والبروع يبلايا كونيسة أن مركا أن يا I'm not harassing you. You're harassing me. Yes, you are. And you're recording me. No, no. I want to tell them that you're bothering me. No, no. I'm not harassing you. No, no, no. You're acting like a rude. I'm not harassing you. You're taking our kids, we have can ask you a question. Yes, we have a right to ask you a question. You come, you take my child, I ask you a question. Yes. Why are you taking our children? They're safe, they're fine, they have no problem. Bolis balawai, bolis baso guhay hada sad maglis. Ora ina ganani adiga anu gudrani odad kaniyo. Maxaa gudrani yo? Su'aal waa weydiin karnaa. Adiga waan gudrahay. بوليس بلا وعي بوليس بسوق وحيه
هذا بارسك أنا أنا أقدر بنولي قد تشذر معنا بس نقل لنا ما يا هذا وترشو مسعدي كوتشي تلا كل أنا قبل ده سومالي ده شالي يدري هل عاوي هذا هو ناقته قال الله كله كله ما هو ديم ما هو ديم أنا قبل ده سر عاوي أنا قلت هاس سكت ما هو دينك قبل سومالي ده قوي تطلع عليه عاوية ريا الله يقان قال ده هو استلوا كوتشي قبل ده سومالي ده لقى نحماي أدونك هذا لقاط داون هي قدر معانا إلهي أكو حفظي المهاجة والسدعية المها الصومالية الله حفظي أو قالوا ده أيوتها جنتها هنا قطان والله اللي معانا حيكو وهايستان على وهايستان صدح كنا وقفوا كداوني صدح بقول مركز لقاط داونية إلهي تلويك يبوصاصة يملو البلقاط داونية يسو فيري ما راضي حبيسة فيري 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 أيها الرهالكة حقا قال هذيك فيري لا اسكتي اسكتي she's happy with that and I have a right to record you cannot tell me No, I have a right to interview her. Yes. Other Allah could bad you. Allah could bad you. Other Allah could bullish give a unit. In a Gandhi, bent church. In a Gandhi. أنا قال بنت شوتش قالت هوس تقول كذي فيري سنبت قالين أنا سنبت قالين سنبت قالين هوس تقول كذي يا يا أوكي يا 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 أوكي يا أوكي أوكي أزدينه هذا رجع لي هذا رأي أزدينه أزدين ما قالوا هوست نوغلية مثل ما قالوا هوست كقلاية فلناك باني هذا إلى مارت والوحيرة هي إلى صومالية بالمحاول دمه ناك صومالية حيلة والوحيرة هي عجيب يارتا شرفت لهي مسكين كألي حق الدفاعه مسكين كألي حق الدفاعه قبر رير بوصاصات أو صومالية أيها هل كان la soo habar wacday naaga soomaaliyad ba khadka ku jira oo maqliseen turjumaan oo ah oo soo qorsheeyay ilmahan in la xiro la dhaco la boobo jaaliyada soomaaliyad waa inay soo timaada oo ilmaha badbaadiyaan hadii muslim la yahay meeshan qabiil baluug kala tagay xumaan baqti najisnimo soomaali jaaliyad xoog leh u baahan tahay mideysan iskaalmaysata badbaadisa dumarka iyo caruurta ee dhalaanka baa loo baahan yahay miskiinka leh oka galaasa oo habar wacday iyo naaga soomaaliya oo khadka ugu jira oo aniga hadda ii dhaaranayo la waal wixii rahaya fulfiri مسكينك الله حق أهلية مساكين تأهلية قبلنا يرتى أول هذا الربع إلقى يرتى صغيرك هاي هبولس بالله وعدي هذا رجع عليه خطك كل شيء أنا جي والله يدارن هيا مسكينك الله مسكينك الله والله دارن هيا إنا رب اسمح حكا خلدنا هذا حكا خلدنا ذي هراسي ورطة إنجليز صبرة عاود اقرا ادنيو اور صبر اور اينا دبسوي اور اينا دبس اور اينا دبس اور اي ويلكم ريحان اور اي ارديات اور اي ارديات اور تريد حق ما تقان انا قاطع مسكين سميد سميد كان بانتو وي ورا لا هو انا دبس ما روا ميد بانتو يرا بانتو ما كانوا ادر وانين من كان انا دبس ميا واسق لفتك سو قسل هي ان ور الله يا يقان غبدو waxaa weeyaan waxay u baahan tahay kaalmay u baahan tahay en dabcan meesha dadka waalan la geeyay geeynayaan san jacalahay ilaahay ha badbaadiyo ilaahay xifdiyo anaga u duceynayna waxaa weeye qurbaha waa lagu jabay badhaw gabar reebo saasada een allah xifdiyo allah badbaadiyo yaabri
marka gaaladii qaadan lahaydna waa kuwana naga Soomaaliya dabcan ay soo jaajusay bay tiri oo booliska gabadhan ugu dacweeyay oo booliska ugu dacweeyay adan macna ciyaarta gudaha ayay ognahay laakiin qalad waa system qalad waa inaad dhibis qarad maahan adduunka walaas duuba I can't breathe war America ayay da malee 22 sano joogay kaaga weynahay sharci waa ka qaanay niyo meshal iska ma nahay akhyar sarfta lay gabar Soomaaliyeed ilmo Soomaaliyeed ba la qaadan haya gabadhaas ina Saciid ma magci weydiin shaqtay waa gabar reebosaasada ee Soomaali ba chaacustay naag Soomaaliyeena khadka ugu jirtaa walaalayaal waa naagta aniga ii dhaaranaysay ya ara ilaahay gabadhaas aan duubanayaa xayn ka tiri dadkii qaadan lahaa hal leh jaaliyada culimada diinka baan la hadlayaanu sayleeyin culimada diinka ilmihi wal qaadanaya hada culimada diinka waad maqleysaan dad qaata oo badbaadiya ilmaha kan hal leh intaas aanu leeyahay Soomaali ah fiidiyo gal lagu gaarsinayaa yaade soo yaade daaya gabadha wallahi ilmihiidi baa laga qaadanayaa boolis baa la wacay waxaan la yaabanaa naag Soomaaliyeed baa la hadlaysa oo aniga ii dhaartay bismillaahir rahmaan waxa dadka aray ee xaysta dilay caawinay amaan hal siidif ma laa waxa la duubay hadalka dunka laga daawayay geesiyad reebosa sa ibaad cadalan ku kanisadii ba arurti qaatay jaaliyad ma jirto culimo ma jiraan ni walba jeebka subuxsada shacab iskaalmeysanayo istaagersan oo isjecel oo walaal ama jiraan dumarkii iyo calaankii arurta loo caloosha loo buuxiya gabdhaha banaanka lagu toora oo kuwaas gaalada ilmihi ay daldalanayso xabsiyada ay ka buuxaan daroogooyin badriiqada la daadsan yihiin halay su gargaaro umada Soomaaliyeed dawladdu waa la jabay dawlad ma jirto qaxooti rafaad war dalka hal badbaadiyo war umada hal badbaadiyo war ilaahay laga baqo war madaxdiina adeeca war dalka badbaadiye war kuwa kan mucaarad ka sheeganay dibka joojiye war ilaahay ka yaaba war ku qoos qaata kuwa dhintay oo sariyay ka dhintay oo adduunyo ka tagay war wad dhimanaysan gabadhan ha loo gargaaro lacagna ma waxna kama haysto gabadhan ha loo gargaaro gaalada ilmaha ayada gabadhan ha loo gargaaro dadka Columbus jooga oo ehelka ah ha soo gurmadeen gabadhan ha loo soo gurmado en ilmihi xoog baa lagu qaadanaya en wakwas gaalo madaw iyo cadaan iyo Soomaali tarjumaano ku shaqeysto jawaasiisa en ilmihi xog baa lagu qaadanaya umada Soomaaliyeed
ان قربها وعلى وشبي قرب هفاد بياله قبله وخد يعينهن دمرك وخد يعينهن خيوينك وخد يعينهن حق الصوماليات أما الشيخ أما الشريف أما متجاليات شوقة قبيل يقرن ينجسنمو أي باب إصي وقوى عرورتي لضف هيو وقوى عرورتي لقادن هيو وقوى دمرك سلع سن وقوى بنان كيالو وقوى قال عدان يمدو سويرتين وقواس وقواس قرب الغرفاضي إنا لله وإنا إليه راجعون هو ضدك صوت حناية هو نبدا نودي ذي هو ولا لمن نودي ذي هو إسلام لمن نودي ذي هو دولة لمن نودي ذي إلهي هو كأقد دعوانا يا رب العالمين إلهي هو ما رتقب يلا دنقول نقي ونقيبنا هي نقب وذلك نجي جبه هي وضمرك نجي صوت حية ونبدا نودي ذي هو ناقد نودي ذي هو ولا لمن نودي ذي هو إسلام لمن نودي ذي هو وح aan ku dhaqanno doorashada dadban iyo mid toosan iyo mid qaloocan iyo mid foorarta iyo mid sii jeeday iyo mid soo jeeday iyo shariicada islaam iyo 4.5 kulli diiday ilaahay wadaan kaaga dacwoonay waa aragta dumarkiisa u dayacay xasbunallahu wa ni'mal wakeel aan walaalayaal sad u jeedaan gabadhii ilmihii waa la dub taagan yahay aan ilmihiina aan laga qaadanaya aan naagta ugu darano naagta Soomaalida la shakeysan sabab naagta tan adeer guri in lagu geeyo miyad u baahan tahay guri in lagu kireeyo yaadir soo ma baahlid hay hay way way daamay ku haystaan adoon dhameyn hadar siyaada la wax lay gargaar dadkaaga la hadlo fariin gaarsi wiish ta hala caawiyo war dadkii muslimiinta aaway war reer Columbus meeye war ganacsatadii meeye war culimada diinkii masaajidada lacagta guri jirtay meeye war gabadhan kale ee badbaadiye war soo ilaahay ma taqaanaan war gabadhan iyo ilmiheeda kale ee badbaadiye war gabadha war soo muslimiinta tihiin war dadkii Columbus deganaa aaway war dadkii Ohio deganaa meeye telefoonkeedu waan sheegay anigana telefoonkayga wad gala soo xiriir kartaan 6143166075 6143166075 6143166075 abadna Soomaaliyeed ha loo gargaar telefoonkeedina halkan waa ku jira qofkii toos ula soo xiriirayo way sheegtay anuu hadda ma xasuusto war ilaahi ka baqa war gabadhan kale oo heliye naagtii aafad ahayd naag Soomaaliyeed baa u tarjumaysa ilmihi wala qaadan haya ilmihi wala qaadan haya ilmihi wala qaadan haya gabadhan guriga u baahan tahay hotel baan siixan karaa bay tiri aan khasab lagu qaadanaya ilmaha khasab lagu qaadanaya hotel baan siixan karaa bay tiri gabadhu guriga ma haysto aaway Soomaali aaway Soomaaliye toos Soomaaliyos karba ku dhacday xog bal lagu qaadanaya adu cheddan naagtan gaalada madaw iyo naagta cad oo si jeeda labada booliska ayadina wataas gabadhii Soomaaliyeed xog balagu qaadanaya ma jiraan aw ragimeey aw ganacsatadii aw culimada diinki halkaas laga daawanaya kale badbaadiye lacagtiina keen waan fiqo min ma razaqnaa war kale badbaadi war ilaahi ka baq war kale war ummadka kale badbaadi war dhalaanka war dumarka war xagee jirtaa ور ادين اوي ولاس دا ولا داون يا ايدي غالدي بل اسكو داي ايدي غالدي يا لا اسكو داي يا سيحني كويسه سو مقليسا ادر انغا ميلكو انا كو سيحني ميل هدي لا كود ماي اي ويل تيك ريسبونسبل اي ويل بي ريسبونسبل فور هير يا يس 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 انا ضمانه قاضيه اي ام ريسبونسبل ها xogba lagu qaadiyay ilmi ah magacaydu muxuu ahaa yaa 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 adar muxuu ahaa xamdi what do you mean sir that I will be responsible for him I'm community leader ah
My name is Abdurrahman Haji. Okay, I understand that. What is her name? Hamdi. What's her last name? Saeed. What's her date of birth? I am not... So listen. I'm a community leader, sir. Listen, I understand your community. Yes, I have a right to take care for the baby. You do not. You have no legal right to take care of the baby. Do you have a court letter? I can be a police officer. I'm asking you. Do you have a court letter that gives you permission to take a mother who is doing a great job, just needs We're help? Not saying that I'm helping her. Horrible. I'm helping her. I'm community leader. Okay. I can be responsible for her. We don't know you. And she doesn't. I am a community leader, religious leader, community leader. Yes. Say that I'm yeah, I'm willing. I'm child, I'm willing to pay. I'm willing to pay $10,000 today, right now, no, for her. To rent a home to take care for her no, and the baby. No, she's not. But she's my people and my community, and I'm a. Yes. So I'm not. You stay back here. Yeah. No, I'm not coming to you. But I'm telling you, I can take care for her. Yes. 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 ماي أنا بقول أوكراني هذا حاول الليل أنا ولا الكذا أنا ولا الكذا شو بس لا الكذب كله هذا صامالي yes أوه جاهلين أمارتي قبيلي يقرب كوريبا إيه هرسمت ويا غريس كبرتين this America يا هيك كبرتين يا هذي لا يكيد ماي كارجيك أبو لا بينك يا حليك لا بينك يا أوه غاري where's my car where's my car yeah مرتيوس وين كان مرتيوس أنا في مال بحضاء قبل المنع ما أنتو كلا جهاد جهاد كانوا خلاص لعبوا حطري سواتنا لعب سواتنا لعب $8,000 $10,000 سواتنا يلا هانيو أوكا فرشو قرم قرم لعب Excuse me, sir. This $8,000, I'm taking care for her. Yeah. Okay. But I'm taking care. Her home, her food, her shelter. No. Okay. Well, I got the light. $8,000 is here. Yeah, I'm taking care of the baby. It's here. Huh? أنا أقول يكريني يا واحد بكريني. Okay. الماء هلا بتبادي أيها وحي ربان الماء هنا قاتان الماء هنا قاتان بح بالا إيران قصمة كليه هي كلب حيان الماء ربان كليه هنا كلب حان هذا العقد دين له باهين العقد نجح هنا باطلة فيرشة قبل ده جوري هذه عن تدي هذه والنجح دمارة قاعدة إن قبل ده هالداي
een walaalayaal een jaaliyad ma jirto culimada ma jirto dad midaysan ma jiraan dad maamulka iyo dawladda la xiriir ma jiraan waxa loo baahan yahay marka in ma jiro hal nin oo gaalada la hadli kara ma jiro oo Soomaaliya wallahi ma jiro billahi taala hal nin oo mas'uul ah ya marka doorashada la raba congress ugu meel congressman city council i dooro waxa aad maqleysaan min daa idinba doorano min daacada idinba siino dhiiggannagii bay cuneen oo jaqeen dabadan badbaadiyo u baahanta in la badbaadiyo iyo dad jaaliyada ah oo la hadla gaalada oo dhaha annaga ilmahanaga xanaanaysanayna wax kale loon baahan annaga dhaqaalaysanayna annaga mas'uul ka noqonayna intaas loo baahan yahay yaad adeer kuwa lacag uma jeedaan gabadha u jeedaan yelmahede jaaliyada male shacab male jaaliyadaha kale lagu ma dhaco ummadaha kale lagu ma dhaco dadka kale waa laga xishooda dal iyo dibadba Soomaali dumarkii iyo caruurtii iyo dhalaankii ba dayacan xabsiyadii waa buuxa dhalinyaradii waa daroogo dumarkii inta caloosha loo buuxiyo mid walba saaso kale maaratay ay noqotay guri ma haystaan xanaana ma haystaan culuma u soo gargaaraysa male tin walba jeebka ku ridanaya dalkii waxa ka teegan waad aragtaan qaska iyo qalalaasa iyo dibka iyo barakaca iyo diidmada iyo nabad la'aanta iyo hoog iyo halaag yaa u sheega caa walaalkii Saciid Deni inaan meeshan ku rafaadsanahay yaa u sheega walaalkii Axmed Madobe gabadhaan inay hiil u baahan tahay gurigeeda ay joogto yaa u baahan mucaaradka u sheega in dalkii u baahan yahay nabad caruurta iyo dhalaanka nabad inay helaan heshiiye heshiiye anagu idinma kala jecelin ragga Soomaaliyeedo tanana dhibaysa waa ku rafaadnay qurbaha odayaal baan ku noqonay soddon sanaan qurba joognaa caruur ma haysano oo naga ma haysano oo diintii naga luntay oo ku lunay oo ku qaracanay war ilaahay ka boqoyshii war ku quus qaata ninka aad taqaaneen oo dhintay ilaahay uu naxariis tacali maadi awowga ilaahay uu naxariis ducadadii uu baan yahay ilaahay uu naxariis ilaahay uu su'aasha qabriga u fududee war ku cashar qaat war dadka masaakiinta oo gada iyo meel walba gaajada iyo silac iyo saxriirta iyo oonqiya raadka u dhimanahay wariidinkay wariidinkaas silac asbaday aw jidan ilmihi wala qaadanaya iyo gabadhii een wala qaadanaya ilmihi wala qaadanaya adar macana waxa ka dhacay wax ilaahay og yahay ba ka dhacay wada masakiinta ilmihi waxa waa laga qaadanaya adu jeeda ilmihi waxa sagirka aha wala qaadaya wala tiriye wadaan xamdi hebel saciid oo reer boosaasa ilmihi waa laga qaadanaya qofkii ku hayn lahaa keensali ana qofkii ii hayn lahaa bay leedahay yaa ii haynahay bay leedahay male duma qof haya ma jiraan naa lillahi wa inna ilayhi raji'un man male aaman male dad hoggaamiye male dad u hadla male inna lillahi wa inna ilayhi raji'un inna lillahi wa inna ilayhi raji'un rag ma jiraan rag ma jiraan inna lillahi wa inna ilayhi raji'un rag ma jiro rag ma jiro war rag ma jiraa rag ilaahay quraanka ku sheegay رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة وإيتاء الزكاة مجرا فيه رجال يحبون أن يتطهروا مجرا رغم له من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبديلا ليجزي الله الصادقين بصدقهم ويعذب المنافقين إن شاء أو يتوب عليهم abadi walaga qaadanaya ilmihi
dhalin yaradi waa dayacan tahay, qurba joogti waa dayacan tahay, duur joogti waa dayacan tahay, iyo dowlad diidnay, nabad diidnay, heshiis diidnay, war ceebta iska daayi, war ragga xaalana door bidayo, war ragga madaxdoodii diidayo, war ragga dowladoodii diidayo, war ragga James Swan iyo Mamato hoos galayo, war xishooda, war Ilaahay ka baqa, war shacabkii waa baaba'ay, war wa kuwa caruurtii gaala qaadanayso, war kaniisadihii waa buuxaan, war Soomaali Kristiyaan iyo Soomaali Yahuudad arkaysaan meel walba TV ya furtay, war Ilaahay ka baqa, war gabdhaha u daayo guryahooda idinkaa soo saaray, wa qarna fii buyuutikunna guryihiina jooga, war gurigeedii adaa ka soo saaray, adeer fiican, adeer fiican, fiican adeer, war gurigeedii adaa ka soo bixiyey, war adaa soo qaxiyey, war adaa aabbaheed dilo, walaasheed dilo, abtigeed dilay oo wax walba sameeyey, war hambadab, war annaga waan baba waaba lunay, waba kuwaasa gabadhii madaxa iyo dhabanka haysto ilmaheed laga qaadanayo waad u jeedaane, war baldaaya inta hartay oo hambada ah oo gaajada iyo sicilka iyo oonka iyo cudurka iyo coronavirus dileen, war bal in la badbaadiyo dowlad loo sameeyo, war baldaaya, war Ilaahay uga baqa ka yaaba, war Cabdiraxmaan Cali Shakuura Ilaahay ka yaab, Club House buu rabaa Britain uu ka hadlo, war Ilaahay ka yaab, maxaad sheegi, war Sheikh Shariif Ilaahay ka yaab, Xasan Sheikh Maxamuud Ilaahay ka yaab, war Axmed Madowba Ilaahay ka yaab, kulligiin Ilaahay ka yaaba, war Ilaahay ka baqa, war walaalahaygaan Cabdikariim Guuleediye, war Daahir Geelow Ilaahay ka baqa, war Rabbi ka yaaba, war sagaalkaa nin oo ehelka oo dowladnimada diidow Ilaahay ka baqa, war Farmaajo Ilaahay ka baqa, khayr Allah siiyo. وين فرما شرق قطر وين فرما شو إلهي كم أيه قطر أيه ما قطر بحات الأدر فرما شرق قطر يباتري يا بيجز وين فرما شرق قطر وين فرما شو إلهي كم بق وين روب لو إلهي كم بق وين مرسل لو إلهي كم بق وين أجلس ميالك إلهي كم بق هي أير أدر قعلي يا أيها الذين أدر قعلي إلهي نه جهنم هنا قبل باديو قبل يوطأ أسئلمه ولا قاضنا يا سادو شدان إلهي هذا وح تالي يدا وح كميونيتا وح علماء الدين wax Soomaali ah oo u gargaaray gabadhii malahan oo taas way si waalan xataa ilmaha dhiib raac gaalada bay ku hayaan ayadina waa diidan tahay adar video uga soo iskaama qaban karo u imaado halkan imaada fadlan aan fadlan imaada dadka fariinta isoo qor wixii fariina ee gabadhaan waxay u baahan tahay gurmad shanta Soomaaliya waad u jeedaan aan sharci yaqaanada booliska waad sawci kartaan Columbus waad sawci kartaan caalamka naga daawanaysan haday Congress woman aw Ilhan Umar oo kale aw dadkii kale sawca booliska Columbus sawca gabadhaan in male wax codkaaga isi kaliya waxaan ahayn ma ahane war dadkan kuraasta lagu fuulaa anaga kuraasta lagu fuulaa waxna yaqaana maalintan dhibanahay wax iga warqaba ma jiraan maalintan rafaadsanahay waa ikaas halkaas aan aala waka saqiir yarkaan waka kaniisada la geeynaaya ilmi yarkaan halka gabadha yartay halkaas ku jirtaa caaw cid iga warqaysa iyo cid rabta ma jirto hadhaasa najis hoora la kasta wuxuu ilayahay tolbeelay baaniga ilay xagga tolkana maanta kala tol u baahna maanta kala u baahnaay kalmo u baahna maanta kala u baahnaay wax ii garab istaaga maanta kalaan u baahan wax ii heliya adeerna walba amalkiis qabriga ni walba amalkiis uu la geli maanta kalaan heela u baahanay maanta kalaan gargar iyo gurmad u baahanay maanta kalaan ku baahanay haddii maanta garab istaagin maxaad ii tahay maxaad ii sheegin maxaan isunahay waxba isumanihin hay sheeganin ku sheegan ma haye maanta ku baahanay maantaan ku baahanahay adeer caalamka laga daawanaya adeer shanta qaaradood caalamka laga daaw geesiyad baad adeer bisinka qabso balaay arkimaysidi bismillaahir rahmaanir rahiim hasbunallahu ni'mal wakiil sidoo kale waxaan ku farxsanahay waxaa jirta ayaduna gabar reebosaasa ah oo ayaduna maalin dhaweeyto ilmaheedii laga qaatay oo loo suuciliyay waan u duceyn jiray gabadhaasna waan garab istaagay waan u duceyay ayaduna darrad baa loo suuciliyay gabadhaan ilmihiida Allah uu badbaadiyo Ilaahay uu badbaadiyo Ilaahay Raxmaanka uu badbaadiyo xamdi Ilaahay ilmihiida uu badbaadiyo Ilaahay adoo salaam alaykum wa alaykum salaam xamdi ilmiha Allah badbaadiyo wa sugeena they need to call her family wa iray ehelkeeda wacaan
usoo duceeyay walaalayaal ducada afka ka qaadina war ragga Soomaaliyeedo war ark war ragga dagaalka sokeeyo noo horseeday war ark war ragga dilka iyo dhaca iyo mooryaanimada iyo qabiilka iyo 91 baan noqonayaa nagu hayo war ark war xabsiyadii waa buuxaan war dhalinyaradii daroogo war gabdhihii waa dayacan yihiin war ubadkii waa la qaatay war ay intii soo hartay gaalowday war maare intii soo hartay khaniisay noqdeen war ilaahay ka baq war umada badbaadiye war dagaalka sokeeyo naga daayay war qabyaaladda naga daayay war xumaanta naga daayay war isku dirka naga daayay war maareeyta ilaahay ka baq war rabbi ka yaaba wax halahay wax kasta niri la dayn waa arurta loo jeeda ilmaha yarka in kaliya laga baxan rabaa bas ayadana la dhaho waa waalantahay irbad lagu duro cuq otaas hadda Soomaaliyeeso bari dambe waa waalad khalas wala qabanaya irbad ba cuq lagu siinaya suq hayaad waxay ku tiri anaa ka xaynaa oo gurigeyga geeynaa gabadhaani ilmaha abuu aadi hay inni hay hay markay ku tiri aday booliska iyo naagta children service waxay dhahay gabadhaana wadaysi waxaa ku tahay miyaa taqaanaa magacayda muxuu magacaysa taqaanaa waa loo diiday haddana waa la handade anaa ir community leader baahi maayo Can I talk to you or talk to anyone? Yeah, I'm a community leader. My base is across the street. I'm the owner of that building. No, no, no. Sir, I'm a businessman or community leader. I'm the owner of that building across the street. What I'm saying is, I will take care for her and the baby. Yeah. Yes. I will take care of her and the baby. But as a community, we want to solve the problem. You solve how? By. Aye, aye. Aye, aye. Aye, aye. Gulga, gulga, gulga. Aye. Aye, gulga. Tari, iran, mar, tay. Gabadhii baa waxay leestay hadii ay ku dhahay gaaladii markuu waxa weey aniga way diidan ayadii waa diidan ayagu waxay leeyeen anaga waxa xalisanayna anaga qaadanayna ilmihi adeer adeer allah ku heli way way is dad chaade haye isha way een qofba wuxuu yiri een gabadhaani intaysa suuqa iimaan maxay u caawin waayeen gabadhaana umaana ogeyn gabadha halkaan kula kulanay ayadoo ilmi lagu haysta halkaan ku aragno ismaana ogeyn wali koor maanta aanu gabadha markin laakiin halkaan ay timid halkaan la ogu dabayay gabar Soomaaliyeed ba guriga soo saartay dadka wax tarjumaan si xun bay u tarjumaan marka dibkaas haysta هذا معنا ثانك يو هذا معنا ولكن هذا هو مسحه جدا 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 Thank you.
عالم كلهم بالغاء السلام اللي قصد دعيني سومالي وين باكو سلام اسكو دعي وانا قود دعيني هذا كل ما باكو سد دعيني فرج الله كفره شكلها ندم عشان النور ويكجرتها هلا نيكجرتها شو يدي نيكجرت شكلها أو هذا صح ملك يا الصومالي دي ملة ضد ضد مثلا ملة ضد قضاة ملة ضد ما رحت دفاع قرينا ملة ملة ضد ما رحت دولة يعني بوليس كان أنا عشرة سنة مجلسة الصومالي مقالات تروح على هذا العقد بريطانيا أنا قاعد سنين مجلسة مقالات الإبر بين أنا قاعد سنين لكن ضد كيو أحمد تلام ملة يا أحمد تلام ملة وصدعي يا وصدعي ده قبل أتنا قبدي قبدي ولا ليال حمدي سعيد ناي ناس أبيه ودم بيسي أوجد بوصة صادة قالا سأصفن إلى المها قاتان وش دم ولا ليال المهي ولا قاتان إياه ضيع غربها ضيع غربها أدر معاني أدر معاني والله بالله الله يسكمل أبوي نواتق عنا أباه نواتق عنا أنا يا عديها بقى سجده مقرت إن كان واي واي أدر معاني هذا واي أدر مخوض بنا مرته بس واي نوك هذا هي واي أدر إن كان وإن أدر كيا سوماليو دوما يغدوي وانن المجرتيني عمر محمودوي لكن الا ري دولار سلاهين حاجه دبع سر بو يقانا ما شاء الله وا ددكي دسي مغالد عابد واق يعني هذا قرت حسن جبال دعويني تهليل حسين شورد يرد يا سلام رقي كلا تري بلاد ديلك وا يجي رقي سو يرد ما قرت دي عمر محمودوي ورقي رقا ها وياد قراري سارو يقو صورد يقو صورد ما قبض وقرر بوساسه هاو إير كيمي قبض على السلام صلاة خلاص يبي سواء يسوي وحيلة كهذا سا وحنا عصنت قبره ما يا هذا قبض أنا قر منه هنا دارو هذا قوم هذا ولي ولي هاو رجي في ما يا رجي قلب شرتيني وقصة سجل إنه قضية ما يا حتى بنجي كنت أرمي أنا مالك بدل ما يا هذا مال بتجلس ولا تشيل هاي وقال هذا أنا سددت إيه الكلام أنا ما يقال أنا تكلم وإيه الك ويرادو هذا الخبر وعند مك بدل أنا ولا است سنوات أنا سمو وربنا أنا ما يلي أنا وهذا أنا قال دهني ورجي وعيه الك وع ما يرجع سعيد واللي بيع يرجع وع ورجع وع ما هي وإنك بقاب تدقال كلي هذا إنك ربطين حبتك كلي يا لكن عرضت له هي للنهاية يا كو أقبل حرت المغلس ثاني كان رجال كعيودة عرور وحمان نجمو خصيان أنا حبنا وش كبير عرور يضمر يبر يبرش عيل كاس إذا كي إذا كشرت أنا حبنا وش كبير وحنا ما خصيان هذي لا يبيض ماي إنا لله وإنا إليه راجعون إنا لله وإنا إليه راجعون هذا سوبد هذا القول وهذا سوبد إنا لله وإنا إليه راجعون إنا لله وإنا إليه راجعون إنا لله وإنا إليه راجعون ولا ليال تليفوننا أيال اسكو حرتي هدان مسكين كالله خبرت الله يهي بدنا بإلمها وإيقاتان إلهي كبد باديو إلهي كحفظيو الله كو قرقارو قبدا سأل الله يليو إلمها الله حفظيو سادو تشيدان قالدي واسوعنا يان نقوة نرعى الدعوة قوة هي أدعى حرورته ويان لكن إن بوليس كي بيوتان أو يرتين إن إلهي سبحانه وتعالى بيقبضان ليه هاي وحيه لما تشران صومالي متشران ووح لقى حم هذا قبضان وقبر بوصصة وعلي سليمانية حمد بلدها مركا بهد ننقنع ستعبوها وعانا مقعيدي ويكشك تالكا كان إن مركا إن ولا ليال بارك الله فيكم
السودعية وحكلا ما هينو إلهي أنو صبرنا سبحانه وتعالى. طبعا نلاج شوقة سي أدو أوقاتان أرنتان واحد كل ماتو إلا دمات كهدي لا يكيد ما هي واحد كل ما عندهم تلفون نادي بيوعنايان تلفون نادي بيوعنايان وإمارة المهان سيدي كي الهين سادو كيدان بقول سكون جوان كي وريم قادن ويحوج يمنا ما استعمالين لكن ناق آيات من هدرتان واحد تيماع قبر باتيمين أولا سماع غان قبره الكمية مسوا قبر ترجمانه ما أقان ناقتن سيد كده وناقمدو عروته مارتك هو قطعه هي دع عروته مركا سدوا كله مركا خيار تشرفت هاي قبلنا وقبره بوساسة ده إلهي حفظيه المهدنا الله حفظيه قبر على سليمانة إلهي حفظيه المهنا حفظيه إن إلهي حفظيه المهنا حفظيه إلهي هذا ما هنا ننرجع ويا ماذا شالية تمد علماء الدين تمد هؤلاء يضمر السحقة من ويمد ما هينو شاليد وحاول مديسان ما هينو إنا لله وإنا إليه راجعون آوي صومالي آوي دل إيدي بدبع ضد مارك تكون ضيعا إلهي هكاين دا صابو أسو دعي إلهي هكاين دا صابو أبوليس كبادو تشدان المهي ورقة قادنا يا سيد الشيدان المهي ورقة قادنا هي يقضوا بيتر الدبع سروا هلا يمغليه ناق الصوماليا أوتر شميسة ناق الصوماليا أوتر شميسة سيدت كومباكو داونيس هذا قاعد يلقى هذا ما هي المهكن وضوب انت سيدت كوم سغال كومباكو داون عالم فرماتشو كوم مقلا هي وكاس فرماتشي مقشي بيت فرماتشو كوم مقلا هي فرماتشو أذا مسؤول كأضطك كان الدنيا آخر بعد الله واحد استا لو لني مال غير هذا مغلس سفر ما شاء إلهي بكاه دلسي أنا كمان دلسي إن عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فبين أن يحملنها وأشفقنا منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا ليعذب الله المنافقين أمان حكمك رسول كان يحر عليه الصلاة والسلام كرسي كان إنها حسرة وندامة يوم القيامة كراس بات قطر تميسان كراس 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 كني بقر كرسي فريز فريد مر مر مدعوين إيدا إنا لله وإنا إليه راجعون مدعوينها ومد الصوماليات أي قبر ناس الشيخ هل قارسية يتري نبقى يا هاي استمدح وينها الصومالية ما تشو شعب كان بتبادي إلهي باكل اتشرة ومضان بتبادي وقواس قيلنا يا فر ما تشو كواي إلهي باكال حساب تمهي لنا بتقليا من الغربة الصومالية موريانك تشري ضي ضي وإن الحق ده نبدل الديد ولا اللي مل الديد السلام اللي مل الديد وحول بوال الديد قاعد أهلا على كي سيستك معنا الخير ريان واي مع الشعير ما شاء الله
شعيه شو ما شاء الله عليك اسرف طلع شيخ الحاجي مشكور والله حط من على صلب قوريا كقوريا ملك لا لا صلب العاجري سيحك جرب بركة شال يدي علمدي بل إن لم يدوب ضل يدي بدو محل هذا إلا بد كان ضل كودي بيسود بدو والله هيا ده والله فيري ها إن هرتا هذا قبرنا نوكله أوجدة لبك أقوين أي هذا سال لكل مسا صح لكن نعم أنت على يوتيوب على قاعد داونا صح صح سو قبرنا هذا لب كوين إن عروت هذا لقاطة صح ويريا صح إن حسيا شيء إن تن أكله وحقبه هند ما أنت صح قبيل وما بعه صح جاليد جاليد علماء الدين علماء نلاقي يرو أكون يهنا وباه أنت صح حسيا شيء كولومبوس نوحي لم يفتحي بإن أدمار تميل دور أنا أدو جوجا صح ها ويجوجان دكتي حسيا شيء قرمد مجري الضوات يكون عمل باشوت ها دكتي كحيران مجران قرمد مجران وح مجوجان so in واتاس ملك است ما دحليو دم بكو مقليس واتاس واجد ما حاسيرت اه واي so ادان نغا سو هريي ابدي يار نسيب الله لك بدان غبر سوماليهد يي غوريه غد سوماليهد بي لا دغري ددكي با غوريه ادو كوس ساري كسو عيريه وحد عدي ماركا ناغا ترجمانه اي بلايه ايو كو شقيستا غالده لا شقيستا ايا سي خلدن ادو وخي غبر دي مارتي وربخين خلده كبخيي غبدان غبر فيعن وي غبر داس قرخ بدن وي علمهد ما شاء الله قرخ بدن علمهد قودانيسا دنبي ما غلين عيدي دنبي كغشي ما جيران احمد دحين واحمد دلين علمهي ما ضيعين علا وما دقاقين كليه غوري اني غربي دد بس قبتين غوري اني دكتو خله intaas marka waxa la rabaa in tan ma laga qaato ay waalato qeyliso kabacad erba lagu duro oo dhawaa waalanta waxaan ma dhacayso hal cunub bay qabtaa sideedaba mise ilmahan bal aragnaa hadii lay ku idmay adar maana ha si fiican xamdi xamdi qalanj ma sha Allah adar allah ku yili adar gacali aguulaysan is adar insha Allah insha Allah adar maana insha Allah adar maana wad guulaysan is meel walba lagaaga soo duceynaya ilaahay ha badbaadiyo ورا غبدها لو سو دعيو ان شاء الله غبدها لو دعيو ان وا ان لا سو سين دونا مقال كان سول ميستر ان شاء الله انا صراحه انا غوا غورا من سما يعني حتى قرب سلام عليك قرب سلام دون بو حواي مشكور انت هذيك ديك لكن في صدام ان شاء الله ان سميتو سيليكا يلوكي عبد الفايز ديارو آه شعيه شو برطة يوتيوب مال والبا تيك توك شعيه شو فيسبوك شعيه شو ومعنى كيه ما شاء الله كل أهل المريكة ناكو بحران شعيه وان شو وحان كبحنا دادك مريكة لباته كان او قلان دادك كقدقنا دادك قول استياشان كقدقنا وحبر شرع everything سوها الله صوبه يا ما ودقين هدرت عليو على سويا قوان كي قتام بس قبل نقول ما وبان تعيدك تبس فحكر أو مبان بس ها ها يا رك تشالي يده وقال هذا وعده ما هي تشالي يده نده نده يده هذا وين نداوني أنا قوي أنا قوي تشالي تضربات الكرة قفا شو تقول لي مش ما لا تدسوا بالجاري ما هو يسوي لنا يا ملي يا أدر كل أدر وقداونا يا قداونا يا فرماج محاتري ومغلية أدر أدر ادعي ادعي دنينا الله هنوني أدر أدر سياسة إسكدة كبدا وحيلة الدنيا هي سعسل أدر سياسة بالإسكدة هدرتها كبدو إن وحلا إن هذا اللوجر جار كبدا أدر قاعليه مال هو أوبان هذا لقى مكان كبدا نقولي بأوبان تاي وأوبان تاي كبدا محل وهاز وحلا وهاز تلمي هذا قولي هذا بان دات سومالي إسقاب سدين قولي ولا قصارة اللي دقري ودي مركب بوليس بالله وعي دات كتير شو معناه سومالي أنا وعي كده جالس دوا عوالي مركب كبدا هو في يوده دم بمجلين بيت الماي جواز تا هوي أنا هاي هاي الماي جلي قذنية قتيل بنا تنتون الماي جلد أدر وال جرسي أدر معان وال قدر جسنا يا أدر قاعلي عالم كله قدر جسنا تاس بمدحينه كود داونة يا ما قرد مايا زوم خلي استعمل هلق مايا
أدر سومالي ودعي أدر قعلي أدور الدعي سو أدر بس إنك غبص أدر بس إنك غبص أدر إلهي أكو هليو الله أكو قرقار إزدتش نيد قبو دمبي ماذا قلن إن شاء الله تعالى إلمها الله أكو حفظيو مقرد أسوى الدعية قبلنا سومالي وإسكالكين كفتميسا لكن أسوى الدعية بارك الله فيكم كفتنك وحكاكينا وحي ديليسا إن مضح مسكح ذي دي بوغي ديليسا سي فريشة ونقطة مرخصة وكف سمال يا المهي قبل المهي لغا غالا إن شاء الله المهي قبلنا سالش يا مركا يا هيني قالا أنا قررتني قاتان قالا قاني كوان ها أركا المهي كان المهي وسوعيان قالدي بوليس كنا واكين صدين لكن ميلين المهن لقاط إن شاء الله بوليس المهن ما قادن كران وسوعيان ضد كان تاتو دروغة يقولون كاستعمالها يودو جدان أي المهنة قرب إني قاتان أركا ما يقبل هذا علاجة حمدي يمسبل هذا يمسبل هذا تريا الماء هو صدح بلاد الماء صدح بلاد ناقت العلل أيه هو ناقتان لابد أن نقود ويان وهي دع عروت كصعدة عروت الصومالي دوال الدميي أنت أن أقيم بقلال بلغة تمان والبقلال إنا لله وإنا إليه راجعون كونا ماشين كسرنا ملي هاي هاد عروت يعاني آه هذا الشرع ما يستبان كوري بوليس كانت كو قادة محكمة دوك حقود وحا صو صعودة ساقونة لوير كي صوماليات با صو صعودة وإنا دلين رأى وكميدة حرطة دبع سر كميدة صاحب كي دلين رأى أنه أسوء عام بحيي بعدين أن كوك الغالي دور الشو إنه هل كان كجله دور الشو أنا قرضي ولوير كلاير هذا إسماعيل المجرتيني شرعي جرتين وايد قد مركا بحاس وصعدة من لويرة أو مجرتينا بس وصعدة إنك هاس وأنا صاحب كيا وليش هذا رها إن شاء الله تعالى لوير كي صاحب كيا ويا وصعدة إسماعيل أو كصعدة دموري إن شاء الله ما قرت and لوير كي بحاس وصعدة إيمانك إسماعيل أو الحرت الدبع سر مسكين كألا أردد يسيء رجي أن سرعان بحيئة ترتمي وأترتمي أو هاي استيت أي ده شيء قبر إن أدرته يؤيدون المشرتيني هو يديد مريحان أي تهاي أو رعابض واقو الشمس اللي يريها دو أو ده كي ليجي يدعان كي يئة أي هذا صوص على 10 minutes والله يكي أي صوص على يمنك المشرتيني ما شاء الله أصحاب تيدو أد بدون ما سنتين تلفون هذا أدو عليهم هي قربة كأد قشين هي باقي دبع سر مسكين كألا أدوه قال سنتين دق دق بوصو صعودة هديرتان بوليس كي واكنا أساقنا تاكا مقادي كرو سببتو مركو حوية سكين كالا باقي سي عالم كوا قاري ملحوينها الصومالي كوا قاري عالم كوا قاري الصومالي وين كوا قاري مركا إيمن كواحا صو صعودة إسماعيل لوير إسماعيل با صو صعودة ما شاء الله آدي آد بان مارت أسألو وينينا وإنا دلين رأى فريدة وأيد الشيء قبلنا ري عبدو وقع المجرتيني الشمسو هذيلا يكيد ما هو أنا بتقوى هذيلا يكيد ما هي صار واد خيارته واد يجي يدعانه وطلقي وقبلني أيضنا هذيلا يكيد ما هي وحمد الله علي السليماني ما شاء الله نين كان عصتاء وهو بالسعيد مقعي وقال مسيح هاي أيها هذيلا يكيد ما هي أيها دلائه هذيلا يكيد ما وقبل رب وصصاء وجيسيت أويا هليت هذيلا يكيد ما هي وادو كده خيارته شرفت لي
هذا معاني دتكني إلهي عقلك سعوري دتكني شال يدي إن الله نودس يا أدي قبل عن صومالية ورئيس بحنسة يا هذا ما يهدد قادر يصير يكود جدًا لقوم جدًا ما أنا قادر ما قادر لا يدل ما قبل ديجلات من ذي دور تريل ما أنا قادر يا كل جن صومالي ولا بديار إلى قتان مركا وحنا سوينا ولاير كيف سوينا إسماعيل وهذا صوغ لي إن شاء الله تعالى مركا أرنتوا واسك قبوا بدون تا إن شاء الله تعالى أدي أدي بدون ما هسنتهين شال يد كولومبوس أو باقي جودبيي أو ما شاء الله وأي بحين وأي بحين وأي بحين سادو شدان ناقيه سوال ولا هي واقو أنا واسيب بحين واسيب بحين أنا واقو أنا أيرون هم قبر سما أنا هدي لا يكون بي إنكلا قبر داني نيجي ترتشي بس نملاين يا أدر ستيتش ستيتش قرأ الندي بس صوت الله يهدي الندي بس صوت الصومالية صوت إن شاء الله إزدتش ما دم ملا دم مايا مايا برايا ما شرط إزدتش أدر إزدتش ستيتش أدر يا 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 قرآن قرآن وقوقرنا نهارت بالقالو أنا قتقين قبل إنا غوري جيسنا صوما مايا غوري إنا جيسنا أو أنا أنقالو أنا كريه بنا علمي هني saa somaa marko horta gal imi ina reeban walaalay walaalay hadal ka yareey gabadha walaalay hadal ka yareey walaalay gabadha hadal ka yareey yaan loo arkin wax waalane gabadha buuq ka dayde adar is dej adar is dej adar wax waalane isku moodin is dej aan bus shib dibs adar ay ka musahadi يا أدر أدر قرآن والقرآن إيش ده قرآن كإيش ده قرآن كإيش ده وش ده قبله وارمنه قرآن كوافق وش ها ويا هاي لوي كيبان إما تسوينا إن شاء الله تبارك وتعالى إنك استوى سن إلى هذا أن نهينين عد كله إلهي بان لنا هاي ما شاء الله أدر أدر ستيجي ستيجي ور قبضها وريرينينا ولا ليالو شب أمس شب زدجي شب أفكار calm down just quiet يا أدر بس توشي هذاك توشي هذاك quiet please quiet نا ولا لي قيل لك الداية سو مسلمتين ولا لي هذا الكداية قبلنا لوير كيف أصوص صعدة هذا الكداية فبس فريست أدر أدر حمدي زدج شبنا بس مايا أمس كلية برت هذا فريز زدج أمس أدر ولا لي قبلنا الصومالية نا ولا لي هذا الكداية نا ولا لي حاول ولا قوت ورأوي lawyer كل الله والإيمان يأوي where's the lawyer هذا ما شاء الله هذا جالس إيوه هذا سات هذا هذا مقرط سعيد إذا سعيد مقرط قبله هذا مقرط قبله هذا ربوس أسي تقرده يا سعيد أو رجعت أو هكذا ربو سسا يا ها ما على سلام هات لكن الحمد لله أدو نعبر حدودة ما الناس ما قدرت نقدر عصتا على عانا يا يا حمد حمد قال إن شاء الله وقال إن شاء الله قرنك وما شاء الله قبر يدور طلقة أيوه ينورو
المجرتيري ما شاء الله قبلاس قريشته ما شاء الله وذا قلنا شوين كذا خدش في عنباد هيسا هذا الموس شخف في عنباد هيسا موس نيف في عنباد هاي شخف في عنباد هيسا ومد الصومالية وبق وبلن هنا لحقنا أور نجرب استأجنا المهنة قال قادم وبلن وبلن قبلكم ولا بطلكم صدقوا وبلن وإن جبنا العقل أور دبلو بهذا كوار نادو سكور كوا أنا كنا قناعي كم بحنيس أنت وأم بحنا يا أنكو خسبنا هاي موس كم بسكور وحو الب المهنة نجل ود بس وين هذا العقل الأرضي إن شاء الله عديلا وبلن بنقول وبلن بنقول شال يدنا نوع أنت سأدا هذا صندوق صندوق بفرنسا صندوق فر وبلن هرت الدفاع عن ما يوايا صندوق فرادو بس المغرسة سو برم ذا يدمن كله ولا يحض على طعام المسكين قبرنا علمي لقى قادنا إياه قبرنا علمي ولا قادنا إياه أوكي والله برابي علمي هاي قالا دي واتاس ما انتو رأي عموصا لأي يبادا بوغ هاقلنين يلي هادر واكاد دوبايا واكاد دوبايا هادر توس محاي كليين محاي كليين حالات ما في عند هاد افكح يرى بس افكح بس افكح يرى بس ناكتر شمانا ايا ناكتر لو صار ايا يا هذا هذا قبضه إلا قرمذا إيه إلا نقضه العقل أروريه قبضه عن أو الله يهدي ماي أو دكتي ماي كمين تجي ما هي إنه هل نبى الصوص على يرني كنا ما هي إنه الله يركي إسماعيل هذا الصوص عليه صدق ما هي يا يا هذا this is her sister واه ترى درتاس قبضه ولا شد ولا سوات ترى ولا سابات ميت That's her sister. That's her sister. Are you the one who said it? Don't go away. I'm going to go to the house. I'm going to go to the house. I'm going to go to the house. I'm going Go, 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 please, please go, please go, please go. Please go. Arms. حلقة إن تقول هذا قرياش أربعة كم يا رور هذا كولومبس أو يا حكومة يا يا كوميونيتي ملابا شاليد ملا نو نو كوميونيتي نو صومالي كوميونيتي نو لويرز نو علماء نو كوميونيتي ليدرز نوثين زيرو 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 بلاس يا ادير يا ادير كوميونيتي اوي با حي كولا تاديق علمادي اوي ما تريد يا حاتات كل عيد دد انتي اميد ده وا دد انتي سما يا نول بعروش سي عروتي ولا عيار يا سما they don't care دل اي ديبت با ولا ديعم دل اي ديبت با ولا ديعم دل اي ديبت با ولا ديعم Thank you.
بالو داوانيا سغال كومبا كو داوانيس سغال كومبا كو داوانيس 9000 بيبل هذا كومبا وحي سنادر معانا كومبا وحي سنادر لا هذا معانا انا لله وانا اليه راجعون ان صوماليه صوماليه دلك نبض نوغا دغا رجا صوماليه واد ارغتان عرور ما هينو او دمر ما هينو او دليره ما هينو ور الهي كياب الصوماليه ور هشيه ور دوله دينا دسا ور كينيا اهل ايدن ما ور عرب لا امارات ولا بهلكي ولا سعودي ولا كينياتي ور حكومه ور شريمه ور سعيد دنيو واتنا قبدان ريبوسا سوي ور احمد مدوبو ور حسن الشيخ محمود ور ولالك الشيخ شريفو ور ولالك احمد مدوبو ور ولالك دنيو ور ور هشي ور الهي كبخ ور هشي ور ربك يا ور ادونك وان لغا تغيا يا ادونك وان لغا تغيا ادونك وان لغا تغيا رادون كان ولا قتري رادون كان ولا قتري نال الله وحده هذا والله مقلي يا سودو إنا لله وحده يا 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 هاي هذا هاي كام الدومين جود بدر أنا يقول شيء ده جود هذا كم هاي صو هذا is ditch ما يأمس هذا وحوارا بكارجي أنا ديك الأمس شبه كليه هذا رافك حير إذن كنا ولا علي معاني كأموس شبليس كوايت جس لا ترك بي كوايت أدير بليس كوايت بليس جس بي كوايت أدير حمدة حمدة هذا رافك حير ما يأموس كلية وراد بالكي كورونا صوصي بالك كورونا صوصي ور اموس كبدن يال مودي واخ والانا كا اموس ها هو لوير كيل هاي لوير با ايمان هاي او 10 دقيقه ايمان هاي ور وخان بين تا ور وخان بين بدرا ما هي وحي هاي لوير با صوصي ما يسمعي والله يا أو إسماعيل ما هو إلا الله يرك للشيء أو حم بين مية وحكم يا ها وشرالك يا باورت مية ها لكن الله يرو نقول كرا أو ور الله يرك حتى وعيدا و والله ير ترى في جاويدا إنا لله وإنا يا لوير ترى في قايدين يا ذا أنا يقول شيء هذا قبر بأوتر شو ميساي كان سدان صوماليا قبر بيكن سدان
هو يلا أنا كحين الصه خير الله سيو. خير الله سي ما مداس ايات ترى انا قادن ايا ما مداس اتر علمي انا قادن ايا صومالي تد خير هادير أكل الرون إنسان صومالي ودفاعيني دليل يدبد يعني أنا وردم بقوة حسن أكادو يا طاس بنك أكادو يا طاس بنك أكادو يا طاس هذا معارض يا محافظ إلهي كبقى هشيسك صحيحة دور شو آدم دلك بدبادية ومد بدبادية اون قاتشو سلع سعرير عرورتي وضيعيه يا ادر ادر محاجر ادر يدي بيا واي يدي ولا اشنا كلام يا ما يوا كاعدا فيا يدي بادر ها هلا ولا اللي هاي يا محاتر ولا اللي هيا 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 go outside or go somewhere else for a little bit. You're doing yeah. the Facebook Live thing, and it's making more people show up, and it's making the situation a lot worse. No, no, it's not me because it is you. People are telling us that's why they're here. No, one of. Can you listen to me for a second, sir? Just listen to me. Let me speak. Yeah, yeah. People are saying they see your Facebook Live that you're doing, and that's why they're coming here to actually see what's going on. So could you please go outside? No, no, I will stay here like the other people. Can you please go outside so we can help? Yeah, I will stay here. I'm one of the people. I'm one of the people. I will stay here. Then we want all the people to go outside. Why? Why? Causing a problem. No. Making the situation worse. We are not make. We are peacemakers. No, just to do your peacemakers, sir. No. We are peacemakers. We respect the police. Sir, we respect. No. We respect the police. Nobody will harm you. We respect the police. We respect the dress. You are supporting, you are protecting the life. We respect you. Do your job and nobody will talk to you. And we will, yes. No, we will be quiet. We respect you, sir. We respect you, sir. Finish. Facebook is what you want. Facebook is what you want. I'm sorry. I'm sorry. I'm sorry. Yes. مشاركي سانا بحية نكان مشاركي سانا بحية سيلا اللي كرا يا ذهر ذهر مشاركي سانا بحية and lawyer وكاس lawyer اسماعيل lawyer اسماعيل وكاس المشرتيني ويميد وجيس جيس دلي وارض دي وحرت دي دتك بعد كن تبي دي وكيني نادت شعب كنوا هالمربان رجلو ذهر أغسل سادر قالس شعبك وهلو قرمدو يس لوير كي هو يمدو كاس لوير اسماعيل المجرتني ما شاء الله وجهه تولك يا كله يا دير سوسوا قلنش سوسوا دير تولكي يا تولكي عقب جرت الله بليز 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 جو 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 بليز جو جو بوليسكي حرب انا وكن حرب انا وكن حرب انا وكن بوليسكي اوهيم بار وكن
waa hareereynay hawkas waa hareereyna ku yiri adar gaali arurtanada ciyaar lagu qaadan mahay no way these are our kids adar gaali waa arurtaydi waa dhigay kula fadirayna adar gaali caalamkii oo dhanba waa codka the voice of the voiceless waa codka aan dadka codka lahayn waa codka maatada iyo maskiinka waa codka xaq iyo runta lagu sheego waa qalanjo xasan dheera ayaa yimid gudoomiyihii jaaliyadda ayaa yimid xasan cumar gudoomiyihii jaaliyadda ayaa yimid xasan cumar gudoomiyihii jaaliyadda ayaa yimid gudoomiyihii jaaliyadda ayaa yimid xasan cumar caali do gudoomiyihii jaaliyadda ayaa yimid gudoomiyihii jaaliyadda gudoomiyihii jaaliyadda ayaa yimid xasan cumar gudoomiyihii jaaliyadda waa gudoomiyihii jaaliyadda ninkan waxa yaqaanaan goonjeex bay yaqaanaan prime minister kero goonjeex ayay ilmaadariyihin ninka kale xasan cumar gudoomiyihii jaaliyadda ayaa yimid isaguna gudoomiyihii jaaliyadda gudoomiyihii jaaliyadda ayaa yimid gudoomiyihii jaaliyadda xasan cumar waxaad taqanaan goonjeex waa goonjeex yare ninkaanu xasan cumar waa abtigay aal dalali ya salaam ninkaas soke isaguna waxa weeyaan waa looyarka waa qareenka waxaa la dhahaa ismaaciil waa almajerteri maasha allah arrintu meel fiican bay maraysaa casarkii baa la adimaya adar macana fariista hadde gabadhaa meel ma laga qadanaya waxaa wada hadlaya looyarkii iyo gudoomiyihii jaaliyadda gudoomiyihii jaaliyadda iyo ismaaciil looyarkii addinkii baa yeeraya isaguna salaadii casarka xasan cumar gudoomiyihii jaaliyadda ayaa yimid looyarkii ninkaan yaa naga wareejiye adar macan xagga dugla waxyar ninkaan isaguna dabcan waa nin tuutaha qaba looyar ismaaciil asalaamu calaykum walaalkii xaaladdu ma fiicanta ya waaya gudoomiyihii jaaliyadda xasan cumar jaale gudoomiye xaaladdu ma fiicanta ismaaciil wakaas usoo yeeraad ya qaraabadeed oo ku guriya ka soo ceyriya gabadha tan hala badbaadiyo oo taleefonka waa lagaa dubagar gudoomiyihii jaaliyadda tahay warwaaba nin sidii u dagaalamahaya bismi illaahi araxmaan araxiim gabadha qaraabadeeda adigaa qaraaba u hadda gabadha badbaadi hayda gabadha qaraabadeeda meeday waa cayriyeen socay dhaheen waa diideen waa cayriyeen gudoomiyihii jaaliyadda walk away bay dhaheen walk away or socay dhaheen adar gacaliya socay dhaheen asagiina socaa la yidhi qaraabada waa kuwii soo celiya ayagaa soo celiyay walaaleed baa soo celiyay ta gabadhaan waxay u baahan tahay in inta maarata adiga iyo looyarka intaas u tagtaan gabadhaan in jaali ha
قد بونس يوسف نلقى حيسنا على سوتك علماء عامة بنت سوتك نو عم إسماعيل رادي قبضها لا بتبادل موجودين هم تلاقينا بتبادل قبضها بس واحد معناه إيه قاتانا محكود هذا إنا لله وإنا إليه راجعون. إنا لله وإنا إليه راجعون. إنا لله وإنا إليه راجعون. سكوار بالغاه يا قبدي سكوار بالغاه يا قبدي صدق شدان سكوار بالغاه يا حقي ولا عيري هذا طريقه بنيه طريقه بنيه ترتيب الاصعد طريقه بنيه قد قد هذا تص قد هل كان هاي استاجن قد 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 هذا قد هذا برهد كاره برهد ورعاوي عدي إلك أهيد بهذا نيو نوعياته إلك هذه كبر دهلا بتبادي والله ما بسعت دمية عروه على قادنا هاي شو منشوف هذه هاي أنا كأنا أو رقي مية أو رقي مية هذا من كمان تسمع عنك وروانا هاي أنا وانا يدين دواقة يا كاره يا كله تجيني كاره إنا لله وإنا إليه راجعون وركالها دادي قوض ياش رهيركا تأدوية إنا لله وإنا إليه راجع واي أنا وحكا قبنا هاي والله بالله تالله قبيا لدى هذا الشيء سانو وحبك بجران بينه صومالي أنا أهلي دين صومالي علاش ما لنت ربت كوهيستو كم يغنان بلبل بايقا صباح يعني ورنبا إنا لله وإنا إليه راجع سان صومالي وقيلنا هاي وأسوعيان ما ده حدودي بالله وعي أيوه أنا والله سوعي طبعا رقبة إلهي عطك يقول ملك استوى جاري هذا قاعد يوب قلنش هذا إيوه ما يسمح هذا سيك ولا تروح كذا رجع عليه بل 10,000 باكو داونس بل سوى رتاع عروتي دمركي رجع ورجي أنت قبلها على شو بيعمل عروتي ده يعيان هاي كلها تأذير هي كرو هذا دلك امريكو هي وحان قرون كان مادي وحان داو كرنا ما هي وحان اجنبي و غورسنينا او ما عرفتي ان اجنبي انا و بريرينا وحا واي دباتودن و سوماليت و هايغدا هي وردي وحان قرون كان مادي الى او برغارد يابلينا سوماليت هذا دبك جرا وعي قبلي نين دقان كرو انو كلا مربا يا نين كو دالي كرا يا كو دقي كرا marka wiilasha bil bil baas ku falaysan anoo kala jooga dilay sin galo kala jooga waa odayaasha ka shidan taadeer yar yar odayaal yar yar biq biqla odayaasha odayaal ay igna ku soo wareerayo soo wareeri hay والله هكا لو انا عوال دباتي سي هاي ولاش سومال دباتي سي هي ولاش سومال دباتي سي وبيدت قورا بوكان دي واي هي دتك رغبان سوقي عرورتان يا دلانكان يا دتكان يا ويلشان دروغدا
أدر وضخ فعي صاي هذا بارق الضبولة دين أدر وقعلي أدر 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 أفكس ضبولة وضخ فعي صاي ماسك حرا ولا لا أدر ماسك حرا هذا وضخ فعي صاي حرا أدر قعلي حقه ينودك وليش هذا سكفدي أدر أدر أنكو ريستي وحن وحن هذا وحن كيلي يمكن كنا بدنا نودي ذي أو قربها نكياني أو ضمرك السلعة يسحرير تبطي الدولة نمدي ذي أو دورشة ديمقراطية يشريع إسلام يمد توصل يمد ضبان يمد فرطة يمد سوج وسمر 1 2 3 4 قروا فور باي دبو وحول ببناء لنبدا ديدن إلهي كبقو إلهي كبقو دلكي نؤتنا ورهشيس قلع ملاذ هذا يرى هلك المدبان أرواحا صح نما كنت نسوي ما عملوا كرين أما دل إنو دق كرين وصو دورنا هيا حبلا بالحلقة اللو ديبا أرواحا كل يعني رق مجري ديرق مجري تاسا اللي بدبادي لها مدبادي لها يا مركا نيونك حاندي لين حلقة اسكع عزلان هبلا بالهدورتان صح قبدها الصومالية ملك استيشوغان محال لها تعيين المهاس هل وضقه هذا هو ما شاء الله هذا يعني ما انتو دم اسكوك او هذا اسكوك يا ماذا ما انتو دم اسكوك حق هيا انا قولي هذا يا اسلك الا جن الا نبا ها ها ورواه وري ورواه انا حشوده هذا معنى دماشي دي باتاي ما شاء الله لوير كي با يمد يو قدومي جاليده ان لوير كي يو قدومي جاليده لوير كي يو قدومي جاليده كل مدخدا ايا لا خيريري مدخدا ايا لا خيري تليفون ايا لا دري مدحضة عيالة لحريري أن وكان تليفونك الحمد لله رب العالمين أن أدر معانا قاعدة يالي أدر عرور صمالية بالقادنا لكن إلهي ونقبت بادي مانت عرور قبل أن أحرر لها أن عرورتنا وحال ربيئين لقاته لكن هل كان وعودك ضدك أن عودك لهين مسكين كألي مرقى هذا ولا كل بادي والله هذا سوما ولا قات وحلا قات يوم كذا سوما قادر وحلا قات يوم كذا سوما ما إله هذا ولا بروفيسور إسماعيل السلام عليكم بروفيسور إسماعيل دبع السر يقضوا بين الله سكوير بالغاية قبل دي سكوير بالغاية سكوير بالغاية هل كاسي مرغوي سنتهي المهلا قادنا يا بليري يا ذي
يا دير هي it's not a big deal ادير قفكي هلي هي وا دوبينا حديبه كنت 10000 بداون اسمه واحد عيبي كودش adin gabadhi aad tarjumaanka miyaa hada adeer aniga aan ma clinician ama social worker ama mental health provider I know gabadha ay mooshi going through hada ha adeer no sharax 10000 ba ku daawanays adeer somali weyn u sharax waxa ma sax hay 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 صح تبدو اني حنصلت سنت ما تقنادو ما كان سيهر ما مايا ادر فيني هذا مايا اخترت بعد بان هاي باتري مايا سؤال بانكو قبل دمد مايا ولا لا هذا اخترت بان هاي باتري قبل دنا هوري ما تقان اني حنصلت سنت هاي هذا ما تقانيد ما اقناد وي حنا قسنت سما وي حنا قسنت معنيد ما اني ولا انتي wa hooyo maya maya gurgeedii baa laga soo waay waxba ma qabto gurgeedii baa laga soo ceyrin ya waa raafmaan qabtaa waa taas hada assessment iyo baahan tahay waa normal illa assess gareeyo maya maya gabadho hadii ay dambi gelin waalina ay ani hadii aad ninka gabadha hadii u dhaway waalanta ka hor qof walba waxaan aqsan gabadha assessment fiir adu ya ugu yare boolis hadaa dar macaan horta hadaa waya haya ilmaha marada dii sawal man naga diidan wixii kale laakiin gabadhi ma walna hadda gabadha ilmihii waxa haday waalan samariya xoris hadii ma laga qaato hadii laga qaado waa jihad yaa bil waa waalan yaa bil waa dagaalama yaa bil irbad bay ku durayaan hadda waxay leeyihiin waa kacsanta waa dijin waa dijinayaan irbad ادر هيا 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 ادر قاعلس فيري فيركم كاميرا لكم هاي سي اهل ما كو رسنيا ادر مايا سي اهل ما كو رسنيا مي والله سي اهل ما كو رسنيا مايا مايا قبل ميي والانت مايا هذا وايا قبل ولا لهيد هدي لي هدي لي هدينا والانت هاي قبل ولا لهيد وي دي ولا لهيد guriya ka soo ciirsadeen oo guriya ka soo ciiriyeen oo war meeshaan xiyaare bateriga ay ga dhamaanahay ee kaadsha jaaliyad iyo dhan masiinka la soo kiciyay shacabkii oo dhan waa soo kaceen magaaladii oo dhan waa soo kacday booliskii adar gacalis waa ka magaaladii oo dhan waa soo kacday magaaladii oo dhan the whole city iyo adar gacali waa salaam magaaladii oo dhan waa ka magaaladii oo dhan waa soo baxday Soomaali weyn oo dhan ba soo baxday adar gacaliye skinka la xaq u heliya qabiil uma heliyo ee ka gaariga aan galay ikaadi gaariga aan galay ikaadi horti ee kaadi miskiinka la charger ka aan ku haystay ikaadi
بوليس كيقيق ما كيري أدر وعيري فيسبوك فيسبوك ما قال بوليس فيسبوك إيه فيسبوك إيه داقي عروتي بالباب دي سكوير كاية أقوى دمر كي عروتي سكوير كاية عرضي أقوى دمر يعرور جد يدبد بنان يدبد مقالة دي أردن بس صبح دي أدر قاع لي حق أنا هو اللي نانا وقبيل وما هي اللي إنه دمر ك يدلان كانوا هي اللي نانا وحكى لو ما هي اللي إنه آه دمر كي عرور تام مسكين كان لو هي ليه ادعي ولا ليال ادعي ولا ليال ادعي ولا ليال بارك الله فيكم كذا عند وادي إيه كذي ولا هذا رجع لي واقف هذا رجع لي قلت بساه يا واي هذا واي هرا وبعد هذا رجع لي ما قاري هالصدق إن هذا رجع لي واقف ما يس أني كان بابا قاري صدق هاي أني كان شو رسيبه ورا العقرة زنا ياي صاحبك ما بعلك يا واقف سلام وريه الله يغفر سومالي بابور كمان صدق مسكين قال الله العقل يرهدنا هي ولا ليال مسكين قال له أو إذن له الحمد لله رب الحق أنا ويلنا أنا وقبيله ما يلنا مساكين تانو ويلنا ضيعة رفات وعن لا يا هاي أنا مسكين قال له وعن لا يا هاي عطسنا يا وعن لا يا هاي ويلي حق ما تذبت بادية إلهي كبغ سبحانه وتعالى اتقوا الله رق الصومالي يدو هشية رق الصومالي يدو هشية يا ولا لا يا هشية أنا وقبيل كاسف في عن يرير بالبا في عن ملهين نهبل بافيان ان دوله دين ليش هي مدح دين ليش دورشه الادي الى يلا قبو قربه ولا غرفاده نول المطاله نول المطاله نول المطاله مقالدي او دن وا سوبخده سومالي وي وحا بابورتا ادو جيدان وا سومالي وحا بابور ادو جيدان كغيس سوبخاي وا سومالي وحا سوبخاي وا سومالي وين هدبا ما دام تشارجر كان ايغو جيرو لغلوقان قادر قادر واقف سلام قادر قلنج قادر سيت قادر عاف ما تكون قادر سيت هاي في عنت هاي إلى أدر الله أكو حفظي الله أكو حفظي الله أكو حفظي أدر واقف السلام إيه نلو قلن شوي الله أكو حفظي أدر الله أكو تعال صادق إيه تعال شاي ملاي واقف تعال دين إن كبدي مكول عليال إن ندب أبحر كبدي ولو الوح ونسي هاي الكاسي كترتاه هو مركو يب سمايا انقليا بوليس كلا ايا يمد عرضه صدو جدان بوليس كلا ايا يمد او خوجينه بوليس كلا ايا يمد او خوجينه بوليس كلا ايا يمد وكاس بوليس كلا ايو تغي وكا بوليس كلا ايو تغي بوليس الدحاد أيها يمد وكان بوليس الدحاد بوليس الدحاد أيها يمد بولي صدحاد ايا يمد ماشو مره تفعنا ضد مساكينه وانا قوم هين او قحوتيه وكان من حنو ارقب سن با يمد
waxa uu soo kordhin doono ma naqaan laakiin gudaha ayaan galaya insha Allah ta'ala hadar maxay ku dhamaatay mala qaadaya maxay ku maya mala qaadaya hadda gabadha ya aan balaski may meele aan balas ba loo wacay aan balas ba loo wacay gabadha waa kana ambulance ba loo wacay ambulance ba loo wacay ambulance ba loo wacay I don't know waa kana waaba degdems waaba ku balaayada ahaba wala wacay warbaliya ilaahay yaqaan walba waxaan ma gabadhaan ay u soo socdaan ayaa mise wax kale ayaa warbal waxa kan barbalow kaadiya balaan ku qabtay ayaa mise waa ayaa maya meel kale u socdaan ay tiraan balas baa laga arkay meel kale u socdaan ama laba daan istaag lahaa maanta kaamaradan ku qaban lahaa gabadhaa miskiin weeye guri baa laga soo ceyriyey dadkeedii baa jaatuusay waxba ma galabsan ninkaadi gaarigaan dhigtay ninkaadi gudahaan ku noqday adeer salaam saliidna ugu dambeysay aan saliidaysano goormaana ugu dambeysay shanlays goormaan dalkanaga ku nasan doonaa goormaan basaastan iyo waxa kan iyo rafaadkan ka bixi doonaa goormaan qaxyi quxud yari facebook baa dadkii isugu keenta dadkaa isugu keennay ma qabyaalada unaana dalkadaga kanaga difaacinaynaay war maashan la isna ugu dambeysay adeer fiir gabadhii maxay ku dambeysay adeer gabadhii maxay ku dambeysay ya maxay tiri adeer diyaar ha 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 ha
يا غير يا غير قارئ كان ميا حاتر قبل ما حيت محيو بها انت قبل المه هذه المه كوجبان الهي اكو سي المه فيعان نين فيعان غورس نين دروغيستا غورسن هذه كلاس قبل اس خلنت اور كو بخيو كا عرري هذا ما انا اقارنا ادو نين فيعان غورس هذا هذا حقا سو حيست نين فيعان نين دروغيستا غورسن سكيلالي نسلاد تو كدا غورس أدر معان أدر أبت معان أدر قاعد يور سلام أدر ست يا أدر المي هو لغاتي المي هو لغاتي ايضا ما لحري ايضا قوني بلوغ الحيي المي هو لغاتي سادو تشيدان المي هو لغاتي رواو تشيدان المي هو لغاتي المي هو لغاتي المي هو لغاتي المي هو ولقاتي المي هو اويان ولقاتي يا عيد التصوير انت مشرع محلي فاهم الكلام اللي موجود بعيد راح اللي فاهم الكلام سيف خلاص يا هاني سيلا ها حق بيقول علي علي ما انا لك راك حين يلا هاي يوسف انا قلنا صوت قابل دقيقه انا معك فاهم اللي قادر فاملي غوري بك سعيريين ما غوري كسو كايا فاملي غا هادي غوري كا سعيريين ادي كرتا وي فاملي انه سيف غور ده غور غادي كسعيريين لكن هذا هو هاي شوف اذا بس مشرا حال وحي لازم المي هذا القادن يا سما نو ما هو الهرا يا اي دون نو القادن ما غدا لغوري شرا ما وقاتين المي المي ولا غاتي المي ولا غاتي المي هو لقاتي المي هو لقاتي hey ma'am what reason are you taking a baby المي هو لقاتي المي هو لقاتي إذن قبول خلص كتاعي سو ما المي ولقاتي السلام عليكم على السلام المي ولقاتي حاضر business on the air. This is my family. No, they're not. Yeah, she's my family. This is my family. This is my family.
This is my family. That's her sister. That's her sister. Okay, father, man. Yes, this is my family. Yes, this is our baby. This is our child. That's not fair. That's not right. That's not justice. This is injustice. What the police officer is doing is wrong. It's not right. The wall. They are separating the mom from her child. That is not right. The child in need is breastfeeding. Yes. Yes. This is not right. This is not right. Yes. This is not right. This is not right. This is not right. Wall. Columbus. This is not right. This is not right. This is injustice. This is injustice. Police officer using force to separate mom from her child. This is not right. The wall. This is not right. This is not right. This is not right. This is not right. والله قبلنا متبادية قبلنا متبادية قبلنا متبادية محاسوي سن إسماعيل مع قبلها كاري المان قبلنا قبته متبادية المية هذه لقي قاتي قبلنا متبادية هيا سيدي هنا قبلتن ازدتش هنا هذا ازدتش اوكي اسكام دعم كم دعم ها عبي سن سن عبي سن عبي سن عبي المعبس سنها عبين سنها عبين سنها عبين سنها عبين المي وفي عين أباي هيا هيا ازدجي ازدجي المي وفي عين المي وفي عين Don't touch my phone. Don't touch. Kill me, you criminal. Don't touch my phone. I have. You are criminal. You're a criminal! You hit me! You're a criminal! I'm sorry. شواسيس يا المان لقي كبا يا مشترى هي دل يد بدبه شواسيس بقى وش قينا يا بولسكي يا قاردي بين كبنا هنلاقي خوف صنها هي هذا يوالن س هذا سون عبسة أيها مسلكة أمريكا مسلكة قبل أسبوع أو سون عبت عشان حيوان بلاي أنا كنتي اف dirty place no fairness no justice no kindness نوم نحريس يس قالوا نوم بسوعتي اكون صياعي سق احالا وعي بريجيد بلا وعي بريجيد واكو انا واكو انا واكو انا وصقلي وي وا وي وا وي وا وي وا واكو انا واسوعين يس واسوعين اوكي Okay. All righty. Another galley, حق مسكين قال الله ده منك كان. مسكين قال هذا رجالي. The voice of the voiceless. The voice of the voiceless.
the voice of the voiceless. Elmihi wa laqati. Yes. Elmihi wa laqati. Yes. المي ولقاتي المي ولقاتي تشاتوس وعنك تشاتوسكا قال الله شقينها يا أنا تلفك يقولك يا آدر يا آدر الله يكيب الله الله يا آدر قال لي عرطنا ودفع علينا ماذا كوادي؟ ماذا كوادي؟ والله هيسك قابنا وادوالنت نجا قابنا كودي بقابنا والله هيسك قابنا يبله والله هيسك كاميرا قابنا والله هيسك كاميرا والله هيسك قابنا يبله يا نجا قابنا نجا قابنا كودي بقابنا حشاد إلهي كب إلهي كب نار ديقت نار ديقت نار ديقت نار ديقت ولا لي نجا قابنا كودي بقابنا نار ديقت ولا لي نار ولا لي ديقت بسم الله الرحمن الرحيم هذا رجع لي ودفاع قرنك الصومالي هذا رجع لي عروتنا ده بتبسرينا لا ورا قاشنا هاي مانت الله ترى هويدي ووالد وتسوى والد وتوا والد وتسوى والد قاري اسال قليي yes they are responsible if she drink is poison they are responsible yes they are responsible You're responsible. If she drinks poison, you're responsible. The police is responsible. وحنا الصومالي وحنا المها يركب بتبادين وين وحنا الصومالي وحنا وحنا قرب الشغل لي رك يا دمر باسكو عقلي المها سقف باب بتبادين كرا قيس بقاذن كرا نين مسؤول قاذن كرا نين كنعستا قاذن كرا نين علماء قاذن كرا هذا رجع علي واكون من تدينا والله بالله واكون من تدينا شك يكون نعي هذا رجع علي قلنشو هذا معاني روح هذا موقت ما شاء الله قبضي وايل سنبن عبيا وطاس سنبن عبيا بالله هاي والله قاضي قبضي هذا هذا قالي this is the voice of the voiceless ماشان قبيا voiceless قبيا القبائل ماشتن شعبك مساكين تا يا وعدك هوينك يا دلانك وعدك ما تضي مسكينك دولة نوردسة قربك رفاني شبني قبلها نجي رفادي هو يوينك نجي واشي حق الصومالي يدو هشية هشيز بانو we need peace we need Somali government we need دورش بانو ninkii xukumeeyay dalka ha xukumo doorasho ha la yeelo dalka nabad ha laga dhaliyo buuqa ha la joojiyo qabyaalada ha la joojiyo aakhira xasuusta janna xasuusta naar xasuusta adduunkan waa ka tagaysan cali maadi shalay idin la joogay galaal shalay idin la joogay kuwiin ko reysal idin la joogeen madaxdi ko reysal waa idin la joogeen waa ka tageen adduunkan hadii ciid joogaysan nabi maxamed baa joogi lahaa ilaahay ka baqo heshiiye fattaqullaaha wa aslixu daata baynakum rabbi kayaaba oo heshiiye ربك يا ابو ودلك بدبادي ربك يا ابو او الهي كبغى يس المهي ودفاعنا دفاع مسكين قال مسكين كالانكو يقدر قال ولا دقه جلنا يا الهي هذا مسكين قال المها نو دغا المها نو دغا وي نيد اور تشايلد يس وي نيد اور تشايلد يس وي نيد اور تشايلد
dhaqaajin maayo hal ma anaga u baahan yes we need our child soo duceey baan ku raadar gacali soo duceey aan ku miskiinka la qabyaalid ista ma miskiinka la miskiinka la raadar gacali ya ilmo waa dhiga waxa dhiganayna halkaas ugu jira waxa dhiganayna waa ka dhiganayna gabadhi baabuur ka sal balu bay ku jirtaa adar maxay ku dhamaatay xaj ismaaciil gabadha fiiri hooyo shamsa maasha allah hooyo shamsa dhiiga iyo dhacaankay maashal maasha allah ma yaqaano xoogaa xananta wey waa xoogaa yaro qufa iska xoogaa yaro qufa wey hooy ya ilmaha badbaadiya hooy waa la diiday ilmihii waa la diiday ilmihii waa la qaadanhaya ilmihii waa la qaadanhaya waa la qaadanaya gaariga ugu jira gaalada waa qaadanayan ha ya walaal ya gabadhan ilmihii waa la qaatay khalaas adeer haddii la qaatay lama socoliyo sama ya ma socolina sama kamad kasta hadii la sameeyo ya kamad kasta hadii la sameeyo ha sunbaad gabadha hala badbaadi ayada hala badbaadi hada badbaadi gabadhi ma ka tagaysan hada ma cilla wada qaagaysan ehel iyo talki aaway dhoya shamsa qayl iyo dadkii u dhawaaq ehelka walaale ayadii in la badbaadiyo sama ayagaba isku xanaaqin ba yay guriya ka soo ayadaala ayada tiri waa wax fiican laakiin waa isku xumaateen xoogaa walaalo waa isku xanaaqaa heshiiye insha allah dhib male idinkaas idinkaala iga faa'idaysta adeer waa dilaa kudma adeer boog salaam ugaas This hand is gonna go. Hey, she's the sister. Hey. What fan? She's the sister. Hey. Really? She's the 100% sister. Hey. All she have to do. Hey. Gawad mhelala wali soburi wa band mala soburin. Adi harta ay fiir. Wa adi family wa adi isku dhacay ay wa. May adi harta adi fiir ana hada police ka mala shaqaysa adu adi. May mala shaqa Ismaaciil aan la soo soconaa. Lawyer Ismaaciil la shaqaysa. Okay, nin lawyer la shaqayaata. Wa inta garsanahay bal waxa qabataan oo arki doona. Hadan gabadha maya waxaad qabataan soo lawyer ma tiin. Sabab ilmi police ba qaadanaya. Waxaad qabataan. Ilmi police ma qaadan. Children service ka qaadanaysa laakiin police kuna wasii kacaynayaa. waxaad qabataa waad arki doonaa lawyerada way goorsuweena idinka goorsuweena okay ilmihii waa la qaatay adar gacaliye soomaaliya ciidana uma maqna calina uma maqna ilaahay bay soomaaliya leedahay ilmihii waa la qaatay gaarigaygan ka fuulo ilmaha waxaa kaaga daran gabadhaas caawa dad badbaadiya u baahanta ummadda soomaaliyeed meel kasta ay joogto gabadhaan waxay leedahay sunbaan cabayaabay hadda ay lahayd ilaahay ha laga baqo ha loo gurmado ilmihii gaala qaadatay caqiidaday barahayaan wuxuuday barahayaan doofaarkii bay ka dharjinahayaan waxaa weeyaan waddan gaalawa kaas wax lagu haya ma lahan
لا لوير محو قبن كرا ولا فلان ولا زعطان ولا فلان باليس كان نكا عد با ادر قعليه حالنا كو فديا انا كا عد يا ادر هلكان كو فديا مسكينك الله تاي حتى زواشر بيرك هلكا غراعيا يا انا لله وانا اليه راجعون انا لله وانا اليه راجعون المي ولا غطي هو يدي سنبن عبيا بيتري وأين تبت؟ المي ولا قادنا يا؟ قادر. والله اليوم كان الله كافي سعد. ها. وحال ودله صح صوماله مبهجه مبهج خير الله يسعدك خير الله يسعدك هذا رعي مش هذا وافي عنته ان شاء الله هذا سي بي اس تشيلدرن سيرفيس و اهل كده بيسكو حماده غري كسو عيريي ان على كل شكل هذه و قال لك لتغيا المي هنا واي كحستين المي هنا واي لتغن قادر سومالي محل لها سومالي وخا اورن لا عررتي الدعوه اسك دايا ما يلا ما دعوين ودان قالو دلكيني نبد كدغت ددكان حيوان كو نبد نو ديدو نسو قحينايو سيفل وور يا بلايه يو موريانيما اي جيريا ديل 91 لو نقن ور وخا كان مربنا دغال سكو مربنا ديندي اف دغال سكو اف قبيالات اف قرنون نبد باربنا نبد باربنا المهي والله كحستي ادر كام دوب كام حي ادر حرام تطبخ ما كم هاي صادر ادق ما واحد غرام جو ادر ان ادر وا اس فهمين لو يرد يي وخي وخي اسكو فهمين المهي لك حيستو اي ان المهي والله كحستي بولسك بابورتو كحستانيان فوليان هذا المي ما لقاه هذا مسولي المي واتقين واي يادر هو لقات يا يادر في عن قرصة وايد نغان كره يال كان يو يو اسك داي اودياشا نغو كلا انا ما حنو ربا وخي ربا ما كو ديداي وا برزق الهي سي ما لا بديده ما ربطا ميه بكا تاغنت سو دواده با يقول له ما ربطا يا با بو ربطا ولا سدا عرضه فقربه اليهم هوس او غلي وا ادوي عنتدي ادر غبدا other children wakaas gabadhaan waxay leedahay ramlo waxay leedahay looyarka waka la hadal waka ka subax ramlo gabadhaan waxay leedahay children service wa gabadha caanka oo leh children service child care ka iskale ramla al wagardiciya al mariyaaniya watana ma wal wal yiqana somalida ma ku taqane horta wada heegiyo adiga si madawgi baad wada heegtire u gaadatay la ilaha illa allah wakaas la hadal waka ehel kala hadal waka looyarka ismaaciil aw la yirki aw soo qaad aad dhay kerle soo qaado ya adar la ilaha illa allah wa ashhadu anna muhammad haya oo dayr on wa salaam al reel bas live facebook go tonku mag dawris adar haye adar wa salaam wa salaam fiir wa ku dawris fiir 9000 McDonald's. Shakade man, hi guys. Here in Ohio. Ya sada wadir, wa salaam. Ma sha Allah, boliski wa hidda ay dhaqaaqeen, misaw dhaqaaqayaan. Boliski iminka ay dhaqaawalu kala tagay xiyaaray. Ha. Ya. Soomaalida
مزرعة مزرعة متري ساس وحان قائم مشرح مدى حويري ما دام أي الشعب كأي ليه ندتك كان نبدأ دي ذي معارض كشيغانا هذا هي أدر فيري أرو ما بقوم بين نبأ شغينا دير كده يير مايا فير هرت هرت واي هرت إزدج أنا قبلها وأنا جيسته أدر قاعد سأرو ما بقوم بقبل نبأ يير وأنا قلنا وقبله وعلي السلام نبأ يير فير أدر أدر بالوقا نيجا عن شعر أدر غير هذا عن شعره فير برصم فير أدر ما أورن مايا نن أهل كأبا يير وأنا قبله ورساس عيبنا ما هلا صبرته هذا محاط سومالي بالدل كي كود أنا بدي دين سوق هي بالله هذا هذا طبعاً كم بقداون يصير محل هذا سومالي محل هذا سك جوني أنا قبلنا هنتي دواه الروح اللي جاي لها أدر واق السلام أدر خير بعد عي قلنا شو واحد لبا متشريان يور نظر ساتاي أدر معانا فيرا فيرا دو واحد سكو ما يا واحد سكو أدر واحد عي وحيد عيبة تي كاير بر خصيرة يزود غير بها مقان قارت ورت مقان قارت سدادي تمن ما قارت سدادي تمن ما قارت ورتا سدادي تمن أدر الماء لقاطي حتى واحد غير وابي بلا قاطي مع هذا قوة أدر قبر بقى الماء لقاطي الماء إلى الصدى ونمك إلى الصدى هي قوي قصر زافيري هاي صدقالين أدي نكاغو سسبا نكاغو عرور هذا واحد كله يا هذا ناك شوكولاتة وسوق نكاغ وعرور يا واحد سسبا ناي ما يا رتان مركا عيد كلام يا رتان ما جماعي كام رتان مركا شما يكان قرون وي ما يوا دقنينا الماء يدك عيد كتاي نمك الهي كبقو قالوا ما في قال بوري قال يا هذا رجال في هذا رجال هذا نمك هنا دق هذا رجال يا وين سلام يا يا يدون يدمان ما حرب تعبر قد هني ربي شكي يكون نعي يا أدي أنيك يا أدي أنيك عيتما يا أنيك ميوكفرة ميوكفرة أدي أنيك أنا قال إنسان كونك راس كفوري هذا هو الله جدي فيري أدي هواس أدي هواس أوكيه هرت بالهاي فتح عيني في بالمشي دياري أدر قاعد يسوق بعد بابورتي بس خبر عظيم ما أنت ميلا كلام مرة سادو كيدان كتشا بابورتي بس كحيران تي مش عن كعررنو بابورتي بس كحيران تي ودوين كي بحيران مي ميلا استاجب ملهن مسكين قال له و the voice of the voiceless أدر قاعد عليه هل كاسن قاعد يسوي تبين العالم كا وودد وحصو كيدان والصومالي ميلا استاجب ملهن ما أنت ميلا استاجب ملهن ذلك هل الدفاع دين هل الدفاع دولة نمد هل الدفاع هل مبدوب شروط الآن هل مبدوب إلهي هل قبضه وأدو شيء ده الشعب كي قرباه سيجوان دولة ده هلا تاجر الشعب هلا تاجر هلاور نحرزته واحد أدو شيء ده صوبنا بحي ما أنتي هل كاسفن كجيز كجيز أو هيش ما دو أدمج الصومالي كجيز كجيز بالعكس صباحي واحد شيء هذا هو شعب الصومالي أو الصباحي ما أنتي هل كان واحد كذا voice of the voiceless وعلى جينا أفرتن يسدد دقيقة جدود إن أن المها لصون غنا تانس بالعكسه أفرتن يسدد دقيقة جدود aya chaanis laaysta wixii ka dambeeyay 48 iyo 8 waxaan ka wadaa 48 iyo 8 saac gudahood ayaa ilmihi lala soo cishan kara maxaa loo baahan yahay waxaa loo baahan yahay guri in la helo waxaa loo baahan yahay gabadha in la dajiyo waxaa loo baahan yahay dadkii ilmahaas la wareegi lahaa ee dhaqaalahoodu fiican yahay backgroundigooduna uu fiican yahay waxaad u jeedaan oo soo baxay waa jaaliyadii Soomaaliyeed oo meel istaago
لا لا يهي وحا يسوسو بحي ولا ليال مانتي مسكينك الله إلهي فلقيس ثم يعني مسكينك الله دذالك سيو شعبك سأوه لنا يو وأمد الصوماليات أو كجيس كجيس إسغسو بحضي كسو دواد عطك شعبك الصوماليات هالك كاني وميل أن قبيارد لوغ الشاكين وميل أن إيح لوغ الشاكين وميل أن ننتع ليس لوغ الشاكين وميل دينتا لوغ التاغير وميل علومات لوغ التاغير وميل دلالك يهوينك لوغ التاغير وميل دادك الظلمية وده ميل دادك قحوتك أو قاتي وميل اللي هو إلهي كبقو دادك قاتي سن وقرقارة وحان سومالي وين أنا وشانس كان كفح إذي سنة أن لايهي ورقبل كي جدوا لغو بابا إيه تشبادة دحي إيه تشبادة وصا إيه مارة با إيه بقول إيه شابي الله وصا إيه شابي الله دحي إيه جدوا إيه وقوي إيه باري ورميلو بي إيشان تصومالي إيه نفدي إيه تكتغا إيه ورميلو والبادات كي إني أون إيه أبارا هستي وإلهي لغو بغي إله تبوت ورمد هلو قرقارو أو هلو قرمدو oo ilaahay laga baqo oo dooyinka waa isxireen sad u jeedan Soomaali oo soo baxday aad baad u mahsantiin aad baad u mahsantiin sad u soo baxdeen waa mahsantiin aad galay haye markii uu horeeyay oo aad neesta wax soo gubtay haye ayay qabsalahay sax inaad tartiib dadka u dajis lala hadlo gabad مل استاجب ملهم إلهي قبل ناس دق دقها كسر عليو وربحين تقبل ناس كسر بسنة إن شاء الله تعالى وان سله للدونا إن شاء الله تعالى إن شاء الله تعالى وسك سله للدونا ومسكينك الله إلى إنتاس هي مارتي نبت قليه ما شاء الله إنتاس يا نبت أدر وقصلا بسلام عليك كمايس كاميرا أدر قاعد ومسكينك الله إلى إنتاس هي ولا ليال maalum aan oo wanaagsan khayr iyo farbadan aday idirjir wajaliyadii oo meel walba ka soo baxday adeer waxu salaamay adeer allah ku xifdi arur malada allah ku sii arur baariya iyada ma hatri meel arur ku gooyay ku dhashay marti arur gaala qaadanayso ya no more laakiin adeer nin xooga iska masuul aan iyo kale nin ku dhali kara ku dhaqi kara ha baqi adeer allah ilaahu allah ha tadfi soomaaliya ku dhal oo kunta Soomaaliya dhigo meel kale dhigan oo taas gabadhan Soomaa halka ku dhalimayd arurud ba ku dhalimayay tir khayr Allah kusii Soomaaliya kunta hooyo shamso khayr Allah kusiyo waa lawyerka hooyadii hooyo shamso Allah xifdiyo ee hadda maxaa la yir gabadhi ilmi wal qadamiya insha Allah hadda waa tagayna wasoo qalinayna ilmo aa waa haday ku bariyaan bariba soo qalinay aad baad hooyo ma santay ma sha Allah waa dadkay waa dhigay waa dhacaankay waa raacadu waa asalka waa al adar macna waa ku salaamay hooyo waxa dhashay nin laba xiniyooda lawyer ma sha Allah geesiga si dhale waa wiilkay asagoo la aqoon ba soo aanbixiyaar oo aad baan u jeclaa ma sha Allah guleysta hooyo ma sha Allah guleysta qay salaam ma sha Allah guleysta hooyo ma sha Allah adar gacali orniyo saaxib gay adar gacali yur ma guursata adar nuwayn ba taniyo ya guursa adar gacali adar adar nimanki waa ka qarar tada amin usaduci usaduci insha Allah taala rajaf yaan aya jirta gabdheheni dadkeeni wala soo gurmaday gabdhaha sa ii yaran haye ii kaasi bal horta alkaal bal gab oo adar adar gacalis والله افكي باكو كيري يا سومالي ما ساود ده ادير هاد ملحوينه مش شرعنا تاغير هاد مقعين جري يا خير الله ينسي ادير ها ها ادير وعليكم السلام عليكم السلام ها ها ود سومالي محل له شيء ملاده ay bay adar wanaag ka shaki hada wixii hore waa iskad adar waa iskad waa iskad ay wixii hore adar ma adar hada fiir acalada adar acaladii hore ku soo celiyaan wallahi hawi adar hawi ay dhalay wallahi fiiri horta horta ima qal hawi ay dhalay aniga wallahi hawi ay dhalay ba hawi yana adar waa loo kacayaa الله كعيا ذر معاني أدر والله كعيا ما عليك سكان عامو سايدين وعلا يا أبو سناني
يا هذا صومالي مديده صومالي مديده إلهه وخير كسي أدير أدير we love you أدير ساسر وجعل قبلها إلهه يقول وايد انجعل هرتا في شعور قشوية هرتا وي قصر إنسا هرتا السانك وجعل إلهي أفكا عن القوقبي وحرمنا أنا صاد إيه وعنانتين نمك الصومالية دو عنانت صاد إيه عنانتين يا صح كلا جوجي وا جوجي سكي قال وا غطي لا ادرب على وايد ان شاء الله صومالي نيمو واخ نوغا سوكي سو اسلام نيمو وا ديغو اوغتي ادر معاني والله داروت كلا شيغي والله ادر معاني والله والله ادر معاني هويه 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 وا ودنيا الصوماليه أدر عبادة ما قصاري أدر معارو وكشعلنا والله يبل هاي صح مرحب وين وقته هاي صومالي هم يدون صما ها ورجينا وح صدنا دكت وجوه رس فكت وجوه رس يمي بانا ها صح وأنا تعبت ولا دكت وجوه رس يمي بانا صح صح هو ملحوين يالك وسرعا والله عرورته يالك ورمكو وعرورته وضيعين والله هو كل قد أدر ما شاء الله فلا ورك تعيل كروال ليسي ما شاء الله وروال ليسي يي ولا يقدوسي يا سلام أدر أدر أدقونا يقدور بل ما شاء الله بل قلن شيء يقدور أدقونا يا سلام فيورا هلس نفسه يجعلك هذا رجع ما يجي قلت له تعال معي في يورا معي عليا سوي خير باب قصيه يا ادر معنا واحد يوقته من ما الصومالي انا كشقي صومالي نمو صومالي نمو السلام نمو لا اله الا الله صومالي نمو ده صومالي نمو السلام نمو السلام نمو ادر اني ودي وقته قرانك سنه دينته ولا نمدا مساكين الله يليه دمرك الله يليه دلانك الله يليه الددك ضيع عن حبسية الدروغة الددك دش الددك رفاتا الددك أبارها قاتشة أدر معا أدر يقول ما أقول يقول ما أقول صح والله صح صح ويرسل انا وعي رجع صوماليات ودولكينا نقصو عيري انت نرى نقبرا كعير وشاك ودنك واحد نوغا قبطانو ايقا ندلا ايقا ندلا ما فهمتين صح انت كتغان قربية هالكاسي ودفقين كبير رايو مسكين ما كان بينو سو شاكا بينو سو شاكا صح ودي دمر كودن انت كبير عيين هاتو ودتشوك انا كنت عيين بان ما هاتا انا صومالي مدحا جعلها مداي دفك مداي صح هذا أفكار عن القوقة بجبرها لي يده أو عتكرها طاي وأنا الله يقوم فعل قبرنا أنا يدنا عتكروا قبرنا سنا عتكروا أدر محد لا يدري من وراي ما ترى هذا بيحير غربها لقطة يعني عروتها محد لا هذا يدو صح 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 مركز دور الشهر اللي على ليه لكن وحال لا هاي ادور محل لا غلنج انا وحال لا يا هاي هاي انت كلا لا شيغي انه ما انت حاجه دم عسير هلك او كلا كلمي صح ايا كب ايا كبدان ما فهمت صح مركا هل اسكو دوغناده دمركنا درغا دمرك ما هاي اذا كنت كو هيسان كداي او اسو ارحمك
صح صح هذه عرم قوشه تاع كان ادير ها ما شاء الله اودقيني اودقيني أنا كرسي العروسة الحمد لله رب العالمين برسامي دمشي تعلم معركة وحاول يا الحين لو سقراء ولا هذا كله عسير ناقص ومالية قلقو ولا كان بيجي جناي قلقو ولا سكوا جستانو مين كإلما كان ألاستنا أوقات ما هو جاتي يمشي كيني ها هذي فتح لايكوسي فتح لايكوسي وارتبر شغف في عدو وشغف في شغف في عمل قمت سك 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 هارت هاي أدير إلى هذا شغف في عمل قمت صورت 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 هارت بالو في عنده هارت بلا تير هارت أدير أدير جالس تيري شغف في عمل قمت أدير فيري فيري كارا وعقلي سو هيا تقول تيجي تقول سو تيجي تيجي سو ما سو ما هيا هذا اللي هذا اللي وياه هيا هذا المالسة مالسة ولا اللي هاي هيا تيجي ركالة ركالة دي فيري فيري هبيعني وعم كيور تقول في عمل قلت ما أنت فيري ولا فيري ولا حاد هذا الكا وضم بس الصومالي الله يشيك دولة داني محلة دولة هلا تاجر الصماء صح صح و صح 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 محاد كوكا بقبيني سامرك محاد كوكا بقبيني سامرك قبلنا هلو قرمة الصومالي هم دولة دلية صح ان شاء الله خير الله خير الله قصي هذا معنا عبد الله.